السلام علیکم۔ براہوئی معلوماتی ویڈیوز کی ننا چینل ءِ سبسکرائب اور گھنٹی آ دو ءِ خلبو، ہرا پوسکنا ویڈیو بس نمے اسکا۔ دا پارہ کہ نن کہ ارے تنقید کینہ یا نن ہندنو گپ کینہ کہ ہرا گلہ ٹی بریرہ، او سنگت آک ہمہ کہ براہوئی نا خلاف ہرا سازش آک مسر، او سازش و شیطان گری نا اوتے معلومات افک۔ براہوئی تے تو ہرا ویل ظلم درو اسک، اینو ارے، اوتے خبر افک۔ او بیرہ داسہ ننا توارے بنرہ، ننا مخالف نا توارے، اوتا عمل ءِ بنتنو۔ ای گل خان نصیر نا تاریخ نا حوالہ اٹ اسہ میسج اس جوڑ کریسٹک۔ انشاءاللہ ہمو سلسلہ ای تیاری تیٹی ارے، ٹائم ملسا کرو، بنفسا کروٹ۔ مثال ای نمے بنفیوہ کہ ماضی ٹی ہرا ٹائما کہ داتے خبر تما کہ مونی کہ ننے براہوئی ءِ ختم کروئی ءِ، براہوئی قوم ءِ، براہوئی دوئی ءِ ختم کروئی ءِ، تاکہ اسہ بلوچ قوم یا بلوچ دوی بچے، تو اوڑکہ دا بھلو گراؤنڈ آ تیاری کریر۔ معنی 12,000 سال متکن آ قوم نا تباہی ختم کننگ آ کس ءِ پزہ بفک۔ کس ءِ بوڈ کنپک، کس ءِ دوشہ کنپک، کس ءِ کہ ارے انت مفک۔ نن بیرہ ہمو ہیت آتے پاش کینہ تہ اینو نا سنگت ءِ تکلیف مف، اینو نا سنگت ءِ بایدے اول تاریخ ءِ خوانے۔ ای نمے مثال ایتیوہ کہ خود عبداللہ قہار نا کہانی ہرا وخت آ کیک کہ عبداللہ قہار ہرا وخت آ کچھی ٹی ہنا تو سندھی تا ہرا کہ ارے انتاکو، فوجیکو، تو نن سندھی تا فوجی تے تو ہرنہ بھی ننے دا بلوچاک ہی نظر بریرہ تے سندھی تینٹ جنگ کروکو قوم مسلو۔ اوڑے بھی ننے ذات آک لاشاریک نظر بریرہ، ہموڑے ننے مکسیک نظر بریرہ، ہمو جتوئیک ننے نظر بریرہ، اللہ نے نیکی تے ہمون کھوسہ غاک ننے نظر بریرہ۔ گڑاس اوفتے ٹی ہندنو چھٹو یا ابڑو ذات آن گڑاس ارے۔ باقی اوتے تو ولدا ہرا کچھی نا مخلوق اوارے، داسہ دا ای نمے بیرہ حوالہ ءِ تننگ ٹی عبداللہ خان قہار نا ہرا چیپٹر ٹی، گل خان نصیر تینا کتاب ٹی لکھک تہ تاریخ بلوچستان ٹی کہ کچھی آن مگسی، رند، لاشاری، مری، بگٹی، اللہ نے نیکی ایتے بلیدی، باروزئی، دا کل اوار تمرہ عبداللہ قہار نا۔ دا عبداللہ قہار نا لشکر ٹی بیرہ سراوان و جہلاوان نا کہ ارے براہوئیکو۔ او جاگہ جاگہ کہ ارے اوڑان غلطی مسنے ہندا کہ ہر جاگہ براہوئی نا جاگہ بلوچ لکھانے، مگر داخسو بھلو کہ ارے پیج و داخہ صفحہ ءُ اٹ مٹ بدل کننگ کیک تہ سدا جاگہ تا براہوئی لوز ءُ شاغانے۔ تو داڑے اودے پاروئی تمک کہ جناب کہ ارے دانگان کہ ارے رند لاشاری، دانگان سی بلوچ نا، عبداللہ خان لشکر بلوچ نا ءِ، اور اصل بلوچ آک اودے رند لاشاری، مگسی، اور سندھی اور باروزی کیک تلاسا۔ داڑے داتا قوم ءِ بنفکک کہ داتا قوم بلوچ ءِ، داڑے براہوئی نا قوم ءِ ڈککک۔ تو جاگہ جاگہ ہرا تا او پارینے قبیلہ غاتے کہ دانگان رئیساڑی ئس، دانگان کہ ارے زرکزئی ئسک، دانگان شاہوانی ئسک، دانگان مامشی ئسک۔ چلو، دا تو نا کچھی ٹی ہرا ڈغاک ملارک بشخ ٹی، اوکان بھی ہم ظاہر ءِ نا کہ بھئی ہرا کرک ئسو۔ ولدا ہرا وخت آ انگریز کوئٹہ غان بریک حملہ کیک تہ اوڑے ہم اسہ بھلو بدمعاشی اس کہ ارے تاریخ ٹی کیک۔ اوڑے پائک کہ امر اوتیٹو لوکل آ بندغاک اوارو۔ بھئی ہرا وخت آ کہ قلات آ انت آ دا کوئٹہ غان کابل آ حملہ کیک تو کوئٹہ غا کابل آ حملہ کننگ کہ انگریز نا فوج ٹی تو بیرہ بلوچ آک ئسر نا۔ ہرا اوتو ساز باز ئسرک، ہرا اوتو اوار ئسرک، تو او لشکر ءِ او ہرا سندھ آن کہ ارے، تیار کیک ہرفکک، او کچھی آن تیار کیک ہرفکک، او کوئٹہ ٹی، کوئٹہ آن کہ ارے مونی کارہ۔ تو ہرا وخت آ کہ واپس داڑے بریکک، میر مہراب خان آ کہ ارے دروغ جوڑ کیک انگریز، داسہ انگریز نا اصول ءِ جنگ کننگ کہ بہانہ درکار ءِ تہ۔ تو مہراب خان نا چیپٹر ٹی دا لکھانے کہ جناب عالی کہ ارے ڈبل حملہ کیرہ خضدار نا زی آ۔ اسہ ہمو فوج ہرا کہ ارے امیر الملک کہ ارے، ہرادے او باغی ئسک افغان حکومت نا، اودے ہتیرہ بادشاہ کیرہ واپس شجاع الملک۔ او ولدا شجاع انتئے کہ اول براہوئی تو بس پناہ ہلک، براہوئی اودے پناہ تسک۔ پدان درے اودے شکارپور ٹی الا تو داسہ اودے انگریز پدی ئس۔ انگریز نا داسہ فوج ٹی ہرا سندھ و کچھی نا مخلوق اوار ءِ تو او ہنا کہ ارے کابل ءِ فتح کرے، واپس بس کوئٹہ آن تینا، کوئٹہ اودے لیز آ تسن، کوئٹہ ٹی تولکو۔ اوکا دادے ہندا سلاہ ایترہ، ہندا رند لاشاریک دا کہ سین خرچ اس بھلو پیش تمانے، میر مہراب خان تو بھلو مڈی سے بھلا داسہ کان پھلن تہ۔ تو او بہانہ نا کہ بھئی نن ہرا وخت آ کہ کچھی آن گدرینگان، بولان آن گدرینگان، نی ننے گڈی کریس، نی ننے پھلا ننا غلط ءِ۔ حالانکہ پدان ہندا کسہ ءِ مچا بیرہ کہ ارے گل خان نصیر آ، دا تو ریکارڈ اسے نا کہ بھئی پدان خبر تمانو گپ اس الو، دا کل بدمعاشی اس، دا کل ٹرک اسرک انگریز نا، او بلوچ آتا ساز باز اسک۔ حالانکہ اوفتے اسہ وار اس بیرہ مری پھلاسسک۔ تو ولدا ہم مری تے براہوئی مچنگ تے انت کرے، ذمہ واری مچا تینے ہرفے، پر کرے چٹی آن گڑا، اوم شیطان گری ہمو تا اسک۔ بہرحال نن ہُرنہ کہ ارا لشکر، دانگان سندھ نا لشکر بولان نا کنڈان، او دانگان مستونگ نا، انت کوئٹہ نا کنڈان کرے انت کیکک۔ تو براہوئی تے کہ بھلو مصیبت اس جوڑ مسک کہ بھئی دانگان نیا دا بلوچ آک ٹوٹل نا ٹوٹل ہرا پوسکنو فریش بسر، ہمو بلوچ آک، ہمو سندھ نا مخلوق اگہ نی پاس، انت نا دا افغانک، تو دا اوار تما کوئٹہ غان۔ تو براہوئی تینا ارا لشکر جوڑ کرے۔ اسٹ ءِ انت راہی کرے، بولان آ جنگ کننگ کے، تو بولان جنگ کرسا اینگان۔ تو تقریباً دا جنگ کہ براہوئی کہ ارے چھاپہ مار جنگ کریرک، خل ریڑ تسرہ ولدا ڈکارہ تینے، ہندن کرسا کرسا یخ مسک، ہراتم یخ کہ مسک کہ دا کہ ارے لشکر کہ ارے انت مسک دا ایسر مسک، او دا سندھ نا لشکر پدی نا، او دانگ نا لشکر ہرا اسک او قلعہ ٹی تینے بند کریرک کوئٹہ والا۔ پدان دا شیطان انگریز ہندا تینا لشکر اوغان بلوچ آتا ہرا دا تو لشکر اوار اسک، دافک ارے معاہدو کریرک۔ ہندنو اسہ معاہدہ اس مریک ہراٹی ظاہر تو اسہ نقصان اسے بھلو مہراب خان کے۔ مگر انتئے کہ مہراب خان نا براہوئی سردار تے تو مالو آن جنگی اسک، مسئلہ آک اسر، سراوان جھالاوان نا کل سردار تے تو جنگی اس، ہندا بے وقوفی اسک، ہرا اوتا منسٹر آک اسرک، اوتیٹی بھازی او کوشش کریرہ کہ براہوئی تے تخپس، انتئے براہوئی سردار اسہ قوت اس اسر تو اوتا مقابلہ ٹی او آفیشل تخارہ، معنی آفیسر تخارہ، ہرا اوتے گائیڈ کیرہ، انت کیرہ۔ ہندا آفیسر آک ہندا خن ٹپاک ہمے وخت ئنا طریقہ کار اسک۔ او ننا براہوئی تیٹی سیاسی شعور اوخس الو کہ بابا جنداک ننا کان تولن، خان تو ملن، او ہم پشکار کریرہ، غصہ کریرہ۔ اینو ہمو سردار کو، اینو نی سردار تا حالت ہرک۔ دا سردار، داسہ سردار عوام ٹی بھلو فرق اسے۔ عوام ہر وخت کہ ارے قلات نا حکمران آتا کمک ءِ کرینے، سردار ہر وخت تینا مفاد ءِ کرینو۔ اینو ہم نی سردار تے پٹنہ، دا وختی بھئی، اسمبلی ٹی سردار کو نا، داسہ سردار تا عوام تے ہچو تعلق اس افک۔ سردار ٹوٹلی، اگر نن ہُرنہ، اختر جان ءِ تینا ٹوٹل عوام نا خلاف تینا مرضی آ حکومت تو اوار ءِ، جاگہ سے آ فلان، جاگہ سے آ فلان، جاگہ سے آ باغی، جاگہ سے آ انت۔ ہندن اگہ نن مونی برینہ جھالاوان نا سردار تا داسہ ہُرک شہید کرینو امان اللہ خان ءِ۔ تو او سردار تا ہم خانہ خراب ءِ، اخہ تینا بندغ کسفنو، اخہ بندغ شہید کرینو، ہر دے اسہ اسہ بندغ اس خلنگ ٹی ءِ، کہنگ ٹی ءِ۔ اوکا دامون برک، ولدا پنی آ سردار شاہوانی صاحب ءِ، پنی آ سردار بنگلزئی صاحب، اوتا نم سیاسی حالت آتے ہبو۔ اوکان مونی بریرہ ننا خواجہ رئیساڑی صاحب، اوتا حالت آتے ہبو۔ مسہ ایلم مسہ پارٹی، دان ظلم اسے، دان طریقہ سے۔ تو ہندا چسوا و بیکار آ ہرا سرداری نظام نا ہرا طریقہ ئسک، تو خان صاحب کہ بھلو مصیبت اس ہندا سردارک ہم مسر، مگر سردار تا ہندا جاہلی، کمیونیکیشن نا گیپ، تین بفک خان تو ملپہ، گڑا ہندا وزیر آک ہندا شیطان گری کسرک۔ پدان انگریز کہ ارے ہندا معاہدہ کننگ آن پد بھی پائک کہ آخا بھائی نی کہ ارے کہ نا نیت بدے۔ نا نیت بدے اسہ بھلو لشکر اس افغانستان نا ہمو سائز نا لشکر ہرا ہناکہ انڈیا آ قبضہ کریکہ، ہمو بریکک۔ او دانا خنٹپ آ سرداک ہندا بہانہ اٹ کہ ارے جناب عالی نن انت کینہ، دا خان نن تو ٹہتنے، فلان کتنے، دہن کتنے۔ حالانکہ انتس کہ نورین خان نصیر لکھانے او وڑا افک، مگر اسہ بھلو ہرا جنگ نا او سین ءِ نشان تسنے، جنگ نا سین کہ ارے او انگریز نا کتاب آن ہلکنے تہ مچا، او انگریز نا کتاب ٹی نوشتہ ءِ، او ہرا براہوئی تا حق ٹی ءِ، اودے تا کٹانے، ہرا براہوئی ءِ بے شون کیک ہمودے لکھانے۔ انشاءاللہ وخت ای دا ہیت ئنا ذکر ءِ کرون کہ قلات آ امر حملہ کیک، انت کیک، ولدا ہم ای تفصیل اٹ وخت اس ہندا ہیت ءِ ذکر ءِ کروٹک۔ اصل انگریز ہرا جنگ ءِ کرے۔ بہرحال عوام بھلو عوام ئس۔ انتئے کہ انگریز ہرا پلاننگ it جنگ کیک، اوڑان ثابت ءِ تیٹی بھلو عوام اسے۔ بھلو عوام اس جنگ کیک، ہندا کمینہ غا ہرا وزیرک اسرک، او غداری کیرہ، اللہ نے نیکی ایتے۔ خود سردار آتا شومی پدان غداری کیرہ، قلعہ نا دروازہ ءِ ملرہ انگریز کے۔ تو بھئی داسہ ہیت پین ہرا تو توپ خانہ مرے تو ہر گڑا مرے، قلعہ نا دروازہ ءِ ملے تہ، تو گڑا ظاہر ءِ تہ توپ توفنگ نا مقابلہ ٹی زخم والا کہ ارے بیر شہادت ہشڑک۔ گڑا ماشاءاللہ مہراب خان ءِ نم اخہ تاریخ ٹی سست پاوہ، مہراب خان تینا بندغ آتے تو اوار پیش تما میدان آ او زغم اٹ جنگ کرے۔ زغم اٹ جنگ کرے، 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 اوکا پد کرے، او شہید مریکک۔ تو اونا شہادت آن پد اونا اولاد ءِ براہوئیک تو انتاک دا انگریز تو دست ہرکہ تو انگریز اسہ پین گمنام و ہندائی خاندان آن شاہنواز ءِ کرے، او انت کیکک دا بادشاہی ایتک تخت آ تولفکک۔ مگر الحمدللہ نم گڑا ہُررے تاریخ ٹی کہ اونا ہرا مار نصیر ئسک ہرانا پن، او نصیر گڑا ہرا ڈولا براہوئی تے مچ کیکک، ہرا ڈولا نصیر تو مخلوق غداری کیکک، ہرا ڈولا نصیر کہ ارے تینا طاقت ءِ مچ کیکک، او بریک انگریز آن تینا، انگریز نا موجودگی ٹی شاہنواز ءِ بے دخل کیک، شاہنواز ءِ شہید کپک ہرک، دا ننا خان تا اسہ شرافت ءِ۔ نو اخہ خان تا خلاف، ہمو وخت ئنا خان تا خلاف اخہ کس نوشتہ کے، دا گڑا شاہنواز اوکا منہ بے دخل کننگکک۔ او واپس نصیر کہ ارے، کہ تخت آ تولکک، ہرا مہراب نا مار ءِ۔ تو ولدا ہندا کل سردار تے مچ کیکک، براہوئی عوام ءِ مچ کیک، اسہ قوت اس جوڑ کیکک، اور انگریز تو کہ ارے تینا ہرا وخت حالات انگریز نا ہرا طاقت ئسک، ہرا انتئے کہ اوغان حکومت داسہ ختم مسک، و اوغان حکومت آ انگریز نا قبضہ مسنہ۔ اوغان اور ایران نا حکومت اسہ حساب سے بالکل ختم مسک۔ تو اوکا پد ہم دا تینا اسہ وجود اس تخرہ، اوکا پد ہم دا داڑے توسنو او ہندا قصہ کہ ہلکک۔ تو نن دا تاریخ نا ہرا ورکاک و ہرا ورکاتے ٹی براہوئیک تینا واپس حکومت ءِ ہلیرہ، انت کیرہ، ظاہر ءِ اسہ وسائل آتے زیہا بھلو قبضہ اس مسنہ۔ انگریز کہ ارے وسائل آتے او تو پیسہ اس خرید کریکہ، غلہ خرید کریکہ، ہر گڑا خرید کریکہ، اودے واپاری نا اختیار ئسک۔ تو نن ہُرنہ کہ ننا ہرا براہوئی تا معاشرہ ئسک، ہندا معاشرہ ٹی سردار نا نیگیٹو رول داکا شروع مریکک۔ عوام خصوصیت، ای نے گارنٹی it بنفیوک، اگر نی پٹوس ہروس نا کہ براہوئی عوام نا غیرت برقرار ءِ اور سردار جاگہ سے آ نزور مریک، لغور مریک۔ اینو بھی بالکل ہمو سچویشن ءِ کہ ننا سردار، ننا عوام کے، ننا مخلوق کے اسہ بھلو ویل اس جوڑ کرینے۔ اسٹ تو سردار تے تین تو جھگڑاک۔ بھئی نمے، نم براہوئی قوم نا سربراہ ارے، نم متفق مبو، سراوان آ ہلیس تہ کہ جھالاوان اسکا اسہ نم اسٹیٹس کو اس تخبو۔ نمے، نم سردار ارے، نمے مالوان دستار تفوک، نمے طاقت ارے، نمے ایم این اے، ایم پی اے منگ نا ضرورت اف۔ بھئی ایم این اے، ایم پی اے نم تین تو صلاح کبو، تینا مخلوق آن ابو نا۔ کہ جناب عالی کوئٹہ ٹی نن دا بندغ ءِ سلیفن، اخس کہ براہوئی اریرے کل ووٹ ایترو، یا اخس براہوئی نا ہمدرد و اوغان مریر یا خارانی مریر یا مکرانی مریر، تو نم سلیکٹ کبو تینا عوام آن ایجوکیٹڈ و بندغ، وکیل و بندغ، جوانو جوانو کہ ارے سمجھدار و بندغ۔ نم سردار و نمے اسہ عہدہ اس ملوک، نما تے اسمبلی ارے نا، نم تینا واپس ہمے اسمبلی بحال کبو کہ بھئی دا سراوان نا اسمبلی، دا جھالاوان نا اسمبلی، دا کہ ارے مچا انت نا کلان نا اسمبلی۔ تو بھئی نم تینا اسمبلی، نم تینا جرگہ سسٹم ءِ جتا لابو۔ مگر دا پاکستان ہرا سیاست کہ ہرا قومی اور سینیٹ کی درکار ءِ، تینا بندغ کبو۔ دا ہرا ڈولا نم چنائی وڑ it election لڑرے، مثلاً دا تو اسہ شومی سے نا کہ نم سردارک اسٹ ایلو نا خلاف سلیرے، ایلم تے اسٹ ایلو نا خلاف سلیفرے۔ تو بہرحال ضرورت دانا ارے کہ نم تینا سیاسی نظام ءِ بدل کبو۔ اگہ آخا کپیرے تو داسہ دا گلہ شونی اف، نن حق ئنا ہیت آتے برفو۔ داسہ ننا دا براہوئی قومی اتحاد ارے یا براہوئی تا اخس کہ اتحاد ارے، دا کل ہراتا اوار تمرہ۔ تو ظاہر ہیت اسے نن گڑا دا نما سرداری ہرا پوزیشن ءِ اودے دو ہم خلپن، ولدا اسمبلی والا سیاست اٹی ظاہر ہیت اسے نن نما مقابلہ ٹی برونک۔ نم ننا براہوئی کلچر ءِ اخہ نقصان تسرے، نم ننا براہوئی پن ءِ اخہ نقصان تسرے۔ باید ءِ کہ نم ہم شرافت نا مظاہرہ کبو۔ اینو آن پد نہ تینے بلوچ پابو، نہ ننا عوام ءِ ہمو کنڈا دبو۔ ننا نم تو پین جنگ اس تفک، سدھا گپ اسے، ننا سردار کورے، بلا کورے، نن اینو اسکا سرداری نظام نا احترام ءِ کننگ ٹی انک۔ مگر اخس اسکا دا مرو، عوام ٹی داسہ شعور پیدا مسر، کس اس کہ ارے کہ تینا بوچ ئنا ماس ئنا افک، ہر کس ءِ پیماز نا نرخ ئنا خبر ءِ۔ تو دا شعوری وڑا ننا نمے پیغام ءِ نن کہ جناب عالی نما ہرا پوزیشن ءِ بحیثیت سردار داڑے کس اس سرفک، نہ کہ کس اسے نا ارادہ ارے۔ تو نم تینا ہندا پوزیشن نم کہ غنیمت ءِ کہ نم براہوئی قوم نا سردار کورے، سرداری نم کہ اسہ بھلو اعزاز اسے، دادے برقرار تخبو۔ سیاست ہم نمے کہ ارے بخش تروک ءِ۔ اوٹی ہم بیرہ مکران تینے مکران پائے الحمدللہ، خاران تینے خاران پائے الحمدللہ، براہوئی تینے براہوئی پائے الحمدللہ، لاسی تینے لاسی پائے الحمدللہ۔ داٹی ہچو دورائے اس افک۔ نن داسہ نمے بلوچ نا پن آ براہوئی نا ڈیہہ ٹی سیاست کننگ کی الیپنہ، الیپنہ، الیپنہ۔ خواجہ جنگ کروس، نی با ایتوس، نن تفرون۔ نن عوام اونک، عوام نا بھلو قوت سے، عوام نا بھلو طاقت سے۔ دا اسہ بندغ اس افک کہ نی بس اودے کہ ارے بلم کروس، پکڑوس، خلوس، کھسفوس تہ بس او کھسک چھٹا۔ دا عوام ٹی شعور اس پیدا مسنے۔ حق مرے، نن تو نی بر جرگہ کٹک، نن تو بر نی تولک، نن تو تاریخ نا حوالہ ہیت کرک، نن تو نے کلیئر ٹائم لائن تسن، 500 سال آن زیادہ بلوچ نا ہچو تاریخ اس افک۔ بس ختم اسے نا نا، دا سائنٹیفک تاریخ اسے نا۔ براہوئی نا تاریخ 12,000 سال ءِ، دا سائنٹیفک ءِ، داٹی ہچو ابوام اس افک۔ دا ڈیہہ نا تاریخ ءِ، ڈغار نا تاریخ ءِ، بندغ آتا تاریخ ءِ، دا سیاسی تاریخ اس افک۔ ہرانا نی کہ ارے چاپے خلیسہ نا، مرگی آن باک ءِ، دا مکرانی تا چاپ آن مرگی ہلے کلے نما، دا او افک۔ دا سائنسی او کہ ارے ثبوت ءُ۔ تو لہذا نم تینا ہرا بابا پیرہ نا کہ ارے دستار سردار ہمودے برقرار تخک، بس نیک دا کوڑے سیاست کرک، کر الحمدللہ سیاست کل آزاد ءُ، مگر دا وڑا کہ بھئی نن بلوچ انک، اور براہوئی تے نی پاسہ نن بلوچ انک تو دا مفک۔ خان صاحب نا اسہ ویڈیو سے انشاءاللہ اودے مون آ ہتر، اونا زی آ بھی تبصرہ کروٹک۔ خان صاحب ءِ نن ڈسکارڈ کرینو، خان ننا خان افک۔ براہوئی خان ءِ تینا خان کتنو۔ آخر ٹی اعظم جان اور پدنا احمد یار داسہ داڑے بھی ہرک کہ سرداک خان تا خلاف ءُ، نن خان تا حمایت ٹی اُن۔ دا مچا مہراب خان نا قصہ کہانی بھلو لمبا چوڑا ءُ قصہ سے۔ عوام دا تو اوار ءِ۔ عوام نا اسہ بھلو گوشت اس کہ ارے، اوکا پد نصیر تو مسلسل اوار ءِ، نصیر دوم تو۔ ولدا نن کہ ارے، اوکا پد ہرا خان خداداد خان بریکک، تو خان خداداد خان آن عوام انا خاطر ناراض ئس، واو تو سردار وخت ناراض وخت اس اوار۔ عوام انا خاطر ناراض ئس کہ بھائی نی براہوئی دود آتا خلاف ہناس، براہوئی رسم آتا خلاف ہناس، براہوئی غیرت نا خلاف ہناس، نن گڑا ننا خلاف مسنہ۔ اوکا پد نا مار محمود خان بریک، محمود خان ءِ براہوئیک اسہ بھلو، عوام اسہ بھلو سپورٹ اس کیکک۔ سردار گڑا سپورٹ کرے گڑا کپسہ، عوام اودے بھلو سپورٹ اس کیکک۔ باوجود دانا کہ او اسہ گچینو بندغ اس الو، اسہ مشکراس ئسک، ملنڈ مسخرہ کریکہ۔ ولدا ہم گڑا نہ گڑاس نن اودے اسہ کہ ارے براہوئی تے سپورٹ اسے۔ اوکا پد اعظم جان تو براہوئی تے لٹ تس نا، براہوئی عوام ءِ، براہوئی افسر آتے دا کل لٹ تسک۔ او دا ہمو افسر آکو کہ ارے دا میر گل خان نصیر ءِ یا کرد صاحب ءِ یا ہمو ٹائما بش مریرہ، انجمن انتاتے جوڑ کرے یا بزنجو صاحب ءِ یا مینگل صاحب ءِ، دا ہمو بندغ آکو ہرافک کہ ارے براہوئی دھاران تینے کشارک۔ او انگریز نا جوڑ کروکا بلوچ کہ ارے انت دا برٹش بلوچستان نا ہرا تصور ءِ ہموڑا ہنارک۔ تو قلات تو تینا جنگ کریکہ، قلات مچا تننگ کنے کتو تو او فی الحال شیطانگی نا بنیاد ءِ برٹش بلوچستان تخن نا۔ تو برٹش بلوچستان نا دا کل حمایت کریر نا، دا اعظم جان آن ہلیس تہ کہ دا پد اسکا دا کل اوار ئسرہ۔ دا تو اعظم جان صرف بیرہ قلات ءِ یلہ کتوکہ، قلات نا بادشاہی اودے عزیز ئس۔ برٹش بلوچستان نا تو ری ایکشن او کپکک، اوکا پد اونا مار کپکک۔ براہوئی تے ٹوٹل بے دخل کیرہ قلات آن۔ ہرا براہوئی تے کہ بھلو مصیبت اس برے، امر تولر، امر بش مریر، امر کیر، امر کنیرک۔ سردار تا دا نیمہ خن ٹپا کرا ئسر، او تے اوار مسر۔ ایلو تے خبر الو کہ سیاست انت اسے پارہ۔ تو ہندنو اسہ ماحول اس جوڑ کننگا کہ جناب عالی اصل بلوچ نن ان۔ اڑے بلوچ اصل ہم مننگ کیک، نقل ہم مننگ کیک بھائی۔ بلوچ تو بلوچ ان، 500 سال مالو بسن، اونا اصلیت انت اسے؟ نن دا براہوئیک 2000 سال ننا مسلسل حکومت ءِ، دا ننا خان نا حکومت بھی 600-700 سال ءِ، تو نی دادے اصلی نقلی ہرانگا بس داٹی۔ نی امر اصلی مسسک؟ اصلی بلوچ ننن، نا باوہ نا بادشاہی بس نی تینے آن جوڑ کریسہ کہ نن اصلی بلوچ ان، نن نقلی بلوچ ان، فلان دانے۔ تو بھائی بلوچ نا ہرا انگریز نا وخت اسکا ہرا تلفظ ئسک، بیلوچ ئسک۔ بیلوچی داڑے مختصر بنفٹ کہ بیلوچ انت اسے۔ نن اوڑا ہنپنہ، ظاہر تسے اینو ننا ایلم کو، او تیٹی ہم انتہائی شریف، باشعور و خوانوکو بندغ ارے، نن تذلیل کننگ خواہپنہ بلوچ نا۔ بلوچ دا تحریک ٹی، بلوچ بھئی نن تو دشمن اس، دشمن نا کاریم ءِ جنگ کننگ، درو بھی دشمن اس، اینو بھی دشمن اسک۔ اوڑا ہچو قصور اس اف، بھئی نی مخالف اس نا۔ نی اسٹ ئے بزغر کیسہ، نی اسٹ ئے ماتحت کیسہ، اونا لٹڑی خلنگ، جنگ کننگ، مخالفت جوڑ مریک نا۔ دا ہرا خوش خون ریخوک آک ہرا اریر، لڑزوک آک، گڑجنگوک آک، مثلاً نن دافتے پانہ نا۔ بھئی داسہ او گڑا بھی ختم مس، پاکستان جوڑ مس، مچنی جھلارے، پاکستان دا وخت ننا وطن ءِ، دا پاکستان ٹی نن حصہ دار اُن۔ پاکستان اسہ ہندنو کٹور اسے ہراٹی ننا ہم بش تخوک، کل ئنا بش تخوک ءِ۔ داسہ نن دا مچا کٹور نا پاسبانی ءِ کین بھی ہچو شک اس اف۔ اگہ کٹور نا تہٹی پین تینا کہ ارے خراسان نا پاسداری کن ہچو گپ اس اف۔ پانے خراسان نا زی آ نے جلے بلوچستان آ تخاسک۔ دا گڑاتا زی آ نن اوڑا بھی اعتراض کتون نا۔ بس ہیت اسے سدھا ءُ۔ ہمو خاطران برائے مہربانی دا بلوچیت والا کہ ارے تینا ڈرامہ ءِ ختم کبو۔ بلوچ ہراڑے ارے ہمیڑکہ، کچھی نا مخلوق اودے نن بلوچ پانہ، خاران نا مخلوق نا اودے خاران پانہ، مکران نا مخلوق اودے نن مکران۔ لاسی نا ارے، لاسی۔ تو داسہ کچھی ٹی کل بلوچ آک اف، ننا اوفتا آبادی پٹ، نن اوفتا زیادہ ان۔ نن ڈغار نا خواجہ ان، ڈغار ننا ءِ، اصل قسم ءِ ڈغار نا۔ بھئی نی بروک اس اس، نا تاریخ لکھوک ءِ۔ پدا نی داکا غداری کریس ہرا وخت ننے جنگ ئنا ضرورت اسک، اول اسٹیشن نی اس، نی اسٹیشن کہ غدار آن سندھی تو اوار تمسہ نن تو جنگ کیسہ، باروزی تو اوار تمسہ جنگ کیسہ، تو ختم مس ہنا نا۔ نا وفاداری ختم مس، داسہ ہموئی بنیاد ءِ کہ اینو نی کہ ارے انگریز تو اوار تمس، نا ہموئی بنیاد ءِ کہ نی انجمن ءِ انتے جوڑ کریسک۔ دا مگسی صاحب انجمن بلوچستان جوڑ کر، دا شرم نا گپ اسے کہ نی اوفتا براہوئی تا خلاف، قلات نا خلاف دادے جوڑ کیسہ نا۔ قلات نا حکمران آتے تو خدا شر آن کشا، دیر آن پیش تموک اسک۔ تو لہذا اینو نا ورنا ءِ سوختہ مننگ نا ضرورت اف، ہرا وخت نن بھئی تنقید کینہ بلوچ سے نا زیہا یا تنقید کینہ سردار آتا زیہا، سوختہ مننگ نا ضرورت افک۔ بھئی ننے ہمو بندغ ءِ دا انتے تاریخ ءِ بنفوئی نا، ہمو بندغ ءِ کلیئر کروئی ءِ، نے بھی کلیئر کروئی ءِ، ای ہم کلیئر مہ، کل کلیئر مہ۔ دا نہ گلہ سے نہ تنقید اسے، دا اسہ سبق اسے۔ بھئی نا رنگ مون ءِ تو ای پار نا رنگ پیہن ءِ تے، دا تو غلط ءِ نا۔ مون اس ای پارو نا بھئی نی مون اسک۔ نی ہرادے تینا رنگ ءِ بدل کروس، نے دے پائک مون بھئی۔ ای پا بابا ہرا تینے براہوئیک بلوچ پارہ، نن اوفتے پانہ کہ نم صحیح افیرے۔ تو داسہ اگر ہمو سنگت آک ہرا براہوئی ءُ تو بس او انت کہ پریشان بھئی۔ یا ہرا نم سرپند مسرے کہ بھئی نن تینے غلط بلوچ پانہ۔ بھئی تاریخ نا داسہ سائنٹیفکلی پروف مس نا، ہرا دا تحریک نا بانیک اسرک، ہرا براہوئی تے بلوچ جوڑ کریر، ہرا ننا دوی ءِ ختم کننگ نا کوشش کریر، ہرا ننے آدم شماری آن پیشن کشارک، ہرا اینو بھی بلوچ، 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 بلوچ قوم کریر، بلوچ مسنگ پرسن۔ بھئی لسٹ ءِ اتر نا داڑے۔ اگہ نہ کنا علاقہ دا بے براہوستان ءِ، سراوان جھالاوان ٹی کس ئنا باوہ نا ہچو حصہ اس افک۔ دا کل براہوئی ءُ، داتا کلچر براہوئی، داتا دوی براہوئی، داتا ہر گڑا براہوئی۔ بیرہ زبانی بلوچ پاننگ اٹ براہوئی بلوچ مفک۔ ہرا بلوچ نا پنا سیاست کیرہ او ہندا لٹک ءِ الیپسہ۔ اور ہیت اسے سدھا سنگت، وخت داسہ دا بسنے، صاف صاف ہیت ءُ، صاف چٹاؤ ہیت ءُ۔ نمے دا ہیت ئنا خوشی مرے کہ نن نمے پوسکن ششہ کریننک، ہرا غلط نمے پن تخاسو بلوچ واپس براہوئی، ہیت ختم، بالکل صاف و سدھا گپ اسے۔ داٹی ہچو ابہام اس افک، داٹی ہچو کو مسئلہ سی افک۔ نی براہوئی نا چنا سے، انتئے کہ نم روٹ ٹی تو براہوئی ءُ، بھئی مینگل براہوئی ءِ، رئیساڑی براہوئی ءِ۔ ساسولی سے اس تو براہوئی سے اسک، زہری سے اس تو براہوئی سے اس، موچاڑی سے براہوئی سے، ہیت ختم اسے نا نا۔ تو بھئی نے آن کس مینگلی ءِ پھلتنے، مینگلی نا بنیاد براہوئی، نے آن کس کہ ارے بزنجو ءِ پھلتنے، بزنجو براہوئی ءِ۔ بیرہ داسہ سیاسی نعرہ اس اسک، بس گڑا ختم اسے۔ لہذا داسہ داٹی نی ہندن سرپند مریسہ کہ بھئی داخہ وخت ای بلوچ نا پن آ سیاست کرینٹ، کنا مڈی پھلنگک، او پین اسٹ نا مڈی اسک۔ داسہ ہم نی تینا تے درست کپنہ، تینا مڈی ءِ نن نے آن تو پھلپنہ خواجہ، نن نے آن نہ سیاسی مڈی پھلنہ، نہ نے آن قومی مڈی پھلنہ۔ بیرہ نن نمے گزارش کینہ، بیرہ نن نمے سرپند کینہ کہ برائے مہربانی داسہ دا علاقہ ٹی بلوچیت والا نعرہ ءِ خلپبو۔ ہاں، نی دن سرپند مریسہ کہ بابا اگہ نن براہوئی نا نعرہ ءِ خلینہ تو بیرہ سراوان جھالاوان ننے ووٹ ملو، مونی نن کہ ووٹ افک۔ دا ہیت نا بالکل درست ءِ۔ تو بھئی نم ہندنو تنظیم اس جوڑ کبو، ببو نن نم کل اوار ہندنو تنظیم اس جوڑ کین ہرا ریپریزنٹ کے بیرہ بلوچستان ءِ، یا ہندنو تنظیم نن جوڑ کین ہرا ریپریزنٹ کیرک تیبہ پاکستان ءِ۔ اگہ نم سرپند مریرے کہ بھئی ننا ہم خیال آک سندھ بلوچستان ٹی بیرہ تو بھئی ہندن تنظیم اس جوڑ کبو سیاسی ہرا سندھ بلوچستان ءِ کور کے۔ تو داڑے لفظ بلوچ و بلوچستان استعمال کننگ تو غلط ءِ نا۔ نی ہراتا بلوچستان پاسہ نی انت سرپند مریسہ دا اوغانک نے تو اوار تمرہ، انتکہ اوار تمرہ؟ بھئی اوغان سیاسی وڑ ننا ءِ نا، دا جاگہ نا کوئٹہ نا اوغان ہرا عوام ءِ، دا چند کمینہ غا سیاستدان آتے الے، دا اچکزئی تے نی الے۔ اصل دا جاگہ نا ہرا مخلوق ہرا عوام ءِ، اونا سرحد تو افغانستان تو ہچو تعلق اس اف۔ تعلق ہنداخس ءِ، امر کہ بھئی اسہ قسم اسے نا ثقافتی و بولی نا تعلق ءِ۔ سیاسی لحاظ آ دا نن تو اوارو۔ لہذا نن ہندنو لچک اس تین ٹی پیدا کینہ کہ بھئی ننا ہرا اوغانکو، ہرا ننا او، نن تو تاریخ آن اوارو، تو ننا بندغ آکو، ہندن ننا مکران نا ماشخیل نا بندغ ءِ، چاغی نا بندغ ءِ، ننا مچا کہ ہرا رخشان ءِ، نن دادے کور can بھئی، دا ننا ایلم کو، نن داتے تو اوار اونک، سیاسی نن اسٹ اُن، چلو اوتا ثقافت اوتے نصیب مرے، اوتا دوی اوتے نصیب مرے، او تینا ڈیہہ ٹی نن داسہ اوتے حقوق تسن۔ ہندن مکران ءِ، ہندن لاسی بندغ ءِ، بھئی ٹھیک ءِ، لاسی تینا دماغ ءِ سدھا کیلے، براہوئی بوچ ئنا ماس آن، براہوئی تا ہرا ڈغاتا قبضہ کے، ڈغاتے پدی ایتے، آخا تو نن لٹ تینا، تینا ڈغاتے واپس ہلینہ، کچھی ہندن پانہ کہ نی it but ننا ڈغاتا تولوک مرس خواجہ۔ براہوئی ٹھیک ءِ، عوامی ثقافتی انت دا راجی دا مسئلہ غاک تینا جاگہ غا تخوکو، باقی سیاسی لحاظ آن نن اسٹ اوار تمبو۔ تینا متحدو اسہ پارٹی اس مرے، تینا متحدو کرے، بلوچستان نا حکومت اس مرے، کس بھئی نن تینا حقوق آتے گورنمنٹ آن تھرو پولیٹیکل پروسیس بھی ہلنگ کننگ کینہ نا۔ دا تو ضروری اف کہ نن شومی کین، نن کہ ارے بغاوت کین، نن دا جاگہ نا استاد آتے کھسفن، نن دا جاگہ نا واپاری تے کھسفن، دہن مفک بابا۔ اگہ نم خراسان نا ہسٹری ہُرے، خراسان ٹی بخال ءِ مچا کہ ارے واپار تروک ئسک، بخال کو ہندنو امبل ئس الو۔ براہوئی تینا شان نا خلاف سمجھاکہ کہ ای کاو غلہ بہا کیو تے ولے تو بخال تے، بخال نن تو ہنداخہ پیسہ کرے، ہم خان تو پیسہ الو۔ پدا نن ہُرنہ کہ the officer, دا کلرک، دا سیکرٹری نا ہرا پوسٹ آکو، دا ایون منسٹر نا پوسٹ آکو، یا ننا ہچو، اونا سردار پاورفل اس، سردار اس اسمبلی۔ کلان نا تہٹی اخس سردار اسو، the assembly اسک نا۔ دا ننے، دا ننا دماغ ءِ کرینو خراب، داڑے پرفرہ بلوچ، داڑے بلوچ نا تصور افک۔ بھئی راستیکو کنڈا ہرا سردارک اسرک، سراوان نا توسرہ، اوتا چیف کہ ارے رئیساڑی اسک۔ دا قلات نا حکومت آن مالو ہرا بیرک اسک، او اسک شہواڑی تو، دانگان مینگل تو اسک جھالاوان آ۔ پدان ہرا پوسکنا کہ ارے خان بجار خان ہراتم بریکک تو او دا بیرک آتے بدل کیک، ٹھیک ہے؟ تو اسمبلی مچا ٹی ٹوٹل براہوئی تا تولرہ، ہرا بجنا سیٹ آتا بھاز پد ٹی نوری نصیر خان اصلاحات ئسک۔ ہمو اصلاحات ٹی نن کہ ارے سراوان او جھالاوان نا ہرا حصہ غاک اسر، اوتا بالکل آخری سیٹ آتا نن کہ ارے رند ءِ تولفین، مری ءِ تولفین، بگٹی ءِ تولفین، مگسی ءِ تولفین، چانڈیہ ءِ تولفین۔ ہندن رخشان ءِ تولفین، ہندن گچکی تے تولفنک۔ دا کل براہوئی سردار نا تا پد ٹی توسرہ نا۔ ہندن انت خان صاحب نا تخت نا راستیکو کنڈا تخت نا زیہا تخت تو برابر کرسی لگوک ئسک، سراوان نا چپیکو کنڈا جھالاوان نا۔ تو یار دا ننا اسمبلی ئسک۔ داسہ اسمبلی نا تہٹی بیر اسہ عہدہ اس ئسک، ہرا قاضی نا ئسک، ہرا کہ ارے سیدنا عبدالقادر جیلانی نا دربار آن بسکہ۔ او ہراتم ریٹائر مسکہ یا کھسککہ، اونا بدل ءِ ہمیکا ترفیرہ، اونا مار ءِ جوڑ کتوسہ۔ تاریخ ٹی ہچو شاہد اسے ملپکہ کہ دا نن تو ہرا سید آک دا وخت موجود، دا ہندا تا اولاد ءِ، ہمیکا سید ءِ ترفرہ۔ تو غیر دا دن تو ہرا دا سید آکو، دا کمال خان ءِ انت ئنا دا ساسولی تا علاقہ ٹی زیدی ٹی دا دو پاسی، دا سہ پاسی، دا اخس کہ سید آکو، دا کل دا ہندا تا اولاد ءِ۔ دا ننے آ پین سید نن تو متنے، دا ہرا ہسٹری دا کل دروغ ءِ۔ ننا ہرا تا قلات نا لگا تو نن ہمیکا ظاہر تس اوتا فیملی اوار بسکہ۔ قاضی تو اوار اونا مارک، ماک اوار اسر، قاضی تو اوار اونا پین اگہ خاص پس گڑاس بسنے۔ تو دا اسہ پورا ہسٹری سے۔ اعظم خان نا وخت آ ہرا قاضی خر کرے بسک داڑے، تو قاضی بسک داڑے میرو خان ہرا شہداد کوٹ نا ہرا شہر ءِ، ہموڑے بس توسک۔ دا سنگت اس محمد عظیم ذاکر دا کہانی نا ذکر ءِ مچ بھاز کریسس۔ ای نمے داڑے صاف صاف پاو کہ او قاضی صاحب ہراتم داڑے بسک، خر کرے بسک، مچ خداداد خان اوڑان کوشش کرے کہ ہندنو فیصلہ اس، انتئے ایڑ نا تا مسئلہ ئسک۔ ولدا ہمو نیاڑی قاضی ءِ خوش کننگ کہ داڑے بس، قاضی خوش متو، گڑا ہمو نیاڑی ہموڑے بس گدان خلک تینا چناتے تو، اودے نرینہ نا اولاد اس الو، اونا مسنک ئسرہ۔ دا عجیب ءُ داستان اسے کہ دا سید ءِ خوش کننگ کے، دا قاضی ءِ خوش کننگ کے، مگر قاضی منتو۔ گڑا ہنداخہ بی بی پارے تہ کہ بھئی میرو خان نا ہرا شعر کہ ارے، او کنا حد آن دا وختی پیشن ءِ، کنے حد ملوک ءِ شہداد کوٹ، نی مہربانی کر بس شہداد کوٹ ٹی تولک۔ تو او بریک ہنداڑے شہداد کوٹ ٹی تولک، گڑا او ٹائما اونا گڑاس مستوئی، داسہ مستوئی معتبر مسنو، درگاہ نا مالک تینے جوڑ کیرہ، تو او درگاہ نا مالک ہم براہوئی کو داڑے واپس ہتے، گڑا داڑے دا کرے خدمت ٹی تہ دانا ارغ بسنگ ٹی دا خان خاتون دا داخسو بھلو عظیم و بھلو زالبول اس اسک، ہرانا داڑے نوکرک چاکراک اسر، میک تہ اسرک، او ہموڑے تولکک۔ پدان کرے، قاضی صاحب ءِ پائکک کہ بھائی ای داسہ ہرانگ کاو، دا کنا ننگاکو، دا کنا نیاڑیکو، ای دیر ایتو تا امر کیو تا۔ گڑا تینا تومک آ مسن تے کہ ارے، اوفتے، اودے ایتکک، اونا ایڑ نا ماتے ایتک تہ۔ منہ قاضی انت ئنا دا ہرا انتے انتاکو قاضی صاحب ءِ نا، تو قاضی صاحب نا مار او ایڑ تا تہ ماک ہموتے دا تینا مسن، ہمو پیرنگا کہ ارے، و اونا مسن تے کہ ارے ننا باوہ مرحوم بنفکک کہ ہمو نیاڑی تے و اوتا ہرا نواسہ غات انتئے کہ نن ہم، کنا ہم پیرہ کہ ارے نا، ہندا دور ٹی شہداد خان بریک، ہرا شہداد کوٹ ءِ بنیادی وڑ دا ننا انتے دا کوٹ ءِ، ننا ممشی تا کوٹ ءِ۔ تو دا کوٹ ءِ ننا پیرہ تفکک، انتئے کہ پردہ نا مسئلہ ئسک، ایلو کھر ئسک۔ تو اوتا داڑے ہچڑا الو، نہ داڑے سیلر آک اسرک، نہ داڑے کھواوڑ آک اسر، نہ داڑے دیر اس ئس، ہچڑا الو۔ ننا کھر بسکہ، دیر ئسک سیرا، منانا کیرتن نا حد ٹی ہموڑسکا بسکہ، کھرے خوافیکہ، گڑا تو آ ارا تو آ مسو آ پدی بسکہ۔ گڑا ننا پیرہ نا ہرا مسہ مار اسرک، بھلا پیرہ نا شہداد خان نا، ملا نور الدین، ملا کہ ارے انت دا مصری خان، ملا غلام قادر۔ دا ہر مسٹ داڑے بھلو عالم مریرہ، فاضل مریرہ، فارغ تحصیل مریرہ، بزرگ نا حیثیت ٹی اوتے خلافت ملکک۔ تو کنا جند ہراتا نن چنک اسنک تو سامان ہرا مسجد نا اسک، میاں غلام صدیق نا مسجد مشہور اس، پدا اسکول ہم ملنگا۔ تو ہندا مسجد نا سامان ءِ ارانا تان ایسنہ و ولدا درینہ سر کہ نن چنک اسنک تو ننے اجازت اسک۔ تو نن دا کل نیاڑی تے تیٹی خنانہ، چنک اسن، 4 سال، 5 سال نا، 6 سال نا اسن، 7 سال اسکان، 8 سال اسکان نن تیٹی ہنانہ۔ تو دا کل داتا اراٹی تومکا زبان آک کہ ارے، براہوئی کرا، براہوئی زبان، او فل صاف صاف ہیت کیرہ۔ ایلو ہرا مستوئی تا زبان اسک، ہرا مستوئیک دافتے ایسرک، اصل ٹی او اول ٹی بسر ہندا مستوئی تے تو توسر، شہداد کوٹ نن ہنفین ایسر تہ تو دا انتے۔ تو پاننگ نا مقصد دادے کہ بھئی ننا اسہ تینا براہوئی تا طریقہ کار اس مسنے، براہوئی تا غیرت براہوئی تا مسنے، براہوئی عوام نا۔ تو کس ءِ دا حق افک کہ اینو نا دا سائنسی آ دور ٹی، اینو نا شعوری آ دور ٹی the fake نعرہ نا خلنگ، پدان 2 مارچ ہرا ارے بلوچی دے ملافنگ ٹی براہوئی نا سرداک، براہوئی نا قوم، براہوئی نا عوام مون پہ مون مرے۔ یا نن تہ خنپنہ کہ خاران و مکران نا مخلوق یا ایون کچھی نا مخلوق، داسہ نی دا بلوچ دے ہم ملافسہ کنا اراٹی۔ نے دا مطلب نی ہنداخہ تینے سردار اس ہلیسہ، داخہ تینے عقل مند اس سرپند مریسہ، نے دا ہیت ئنا خبر افک کہ دا بلوچ نا دے ہرا ای ملافوہ، دا بلوچ نا دے ئنا معنی انت ءِ؟ دا ننا اولیکو نغاڑ والا ہرا خانی نا سسٹم ءِ، ہرانا بدھ آتان پد متحد مسن جوڑ کرین توران کہ اسکان نن دن متحد مفنہ، نن اسہ جاگہ تولپنہ، نن ڈغاتے ولدا اسٹ ایلو تو بشخپنہ، ولدا ہر اسٹ آ نکاح نا حساب آ بندغ تخپنہ، مصیبت تکلیف اس بریک نن تو اسہ واپس نظام اس جوڑ کپنہ۔ تو ہمیزی نن تو اسہ شیئر کرے شاید، گڑا خبر افک کہ ای دا انتا شیئر کریٹ تہ یا ایڑا شیئر کریٹ تہ تینا براہوئی والا ہراٹی the communication system ءِ بنفیوہ کہ نا the communication system امرے، امر دا ہر اسہ کہ ارے قبیلہ نا لٹ تینا اسہ دولہ ٹی او لٹ ءِ خلکرہ، خبر تماکہ کہ دا خلق ئنا کہ ارے انت اسے اطلاع سے یا دا خبر سے، گڑا اوکا پد موت ئنا خبر مسکہ، برام ئسے نا خبر مسکہ، تو ہمو حساب آ دا بٹنگ نا بھی طریقہ اس، اطلاع نا بھی، جنگ ئنا بھی براہوئیک ہندن کریرک۔ دا انگریز دچخہ سال آن پد دا ایوالو کرے کہ جنگ کہ دا بگل ءِ وجافرہ۔ داسہ تو سمبالک ءِ، مگر دا بگل آتے براہوئی کل آن مالو، 12,000 سال مہالو کو بھی قوم سے حملہ اس مسکہ تو دا بگل بجاکہ، ہندا بگل ءِ ہرا ہراکہ بنگکہ تو اول انتئے کہ بگل ٹی اول مسکہ خلق ئنا، قوم ئنا یا قبیلہ نا کہ بھئی دا پلان جاگہ غا ہمو قبیلہ تولوک ءِ، ہمونا بگل ءِ خبر تمے دا لٹ کہ ارے داڑان دا ثابت مسکہ، مثال کہ دا ارے بھائی گرگناڑی تا کہ ارے دا لٹ ءِ، اوکا پد بھائی جنگ اس منہ ننا زی حملہ ءِ۔ گڑا دا مخلوق براہوئیک چارمہ کنڈان کہ تینا خلق آتان بش مسرہ، گڑا ظاہر ءِ اسہ ہرا اوفتے تو جنگ کریرہ، اخہ کامیاب مسر متو تو پدان براہوئیک سر مسر اوفتے، او کسک کل انت اسرہ ظاہر اسک۔ تو ہر اسہ ننا براہوئی نا ہمو حساب آ کہ ارے، ہرا وخت آ کہ جنگ کہ بسرہ تو ہمو تینا جنڈ اس ہرفیرہ تاکہ خبر تمے کہ دا ہرا قوم اوتا حمایت ٹی بننگ ٹی، دا کمبراڑی بننگ ٹی ءُ یا قلندراڑیک بننگ ٹی ءُ، تو او ہمے نرنگ کننگ کتوکہ۔ ہمو ہرا ننا قبیلہ غا پانے حملہ کریکہ، مگر نرنگ کننگ کتوکہ۔ براہوئیک چارمہ کنڈ کہ ارے، خلق آتان با پیش تمارہ، او اودے بسرہ ہلکرہ تہ۔ دا براہوئی تا اسہ جنگی حکمت عملی اس ئسک۔ دانا دا مقصد افک کہ بھئی اسہ بندغ لاکھوڑیان ٹی تولوک ءِ، لاکھوڑی کہ ننا ڈغار نا پن بھی ڈی ٹی بریکک، او ذات آتا پن بھی ڈی ٹی بریک۔ اگہ لاکھوریان ءِ نا، تو رے کائک ڑے ٹی بدل مریکک۔ لاکھوڑی، لاکھوڑیان۔ تو لاکھوڑیان ٹی فرض کر، اگر کسس بریک حملہ کیکک، تو اونا ہرا وخت آ کہ دا بگل وجاکہ، دا لٹ وجاکہ، تو ہر کس چاہسکہ کہ بھئی دا وختی کہ ارے دا گرگناڑی تا لٹ لگنگ ٹی ءِ، اوکا پد بنگرہ ایلو توارے۔ تو دا لوڑیک ہر اسہ خلق ئنا پیش تمارہ، چاہے اخس کہ قوم اسرک، اخس کہ قبیلہ اسرک، دا کل ئنا لوڑی گڑا میدان آ پیش تمارہ، دا سرمستاڑیک دا دول ءِ خلکرہ او دا لٹ ءِ خلکرہ، دا لٹ آن اوار دا پیغام والا لٹ ءِ ہم خلکرہ کہ بھئی جنگ اسے، برام اسے، موتی سے، فوتی سے، زالبول اسے نا انت اسے، یا نرینہ اس فوت کرینے یا چناس فوت کرینے۔ دا اطلاع لازم مسک تاکہ ننے اسٹ ایلو ریکارڈ نا خبر مرے۔ گڑا ایمرجنسی مسکہ تو ایمرجنسی ٹی بھلو کہ ارے ہمیکا بش مسرہ۔ گڑا اسہ دستہ ہرا کہ دستہ پاورفل اسک، او ہلی تا بسکہ۔ ارٹمیکو دستہ ہرادے سامان ہم ہرفوئی اسک او سر مروئی اسک، او اچا تا بسرہ۔ ہرا پدنا مخلوق اسک، او سامان ءِ ہرفیرکہ۔ بھئی جنگ ٹی ارغ نا ضرورت ءِ، جنگ ٹی نت ئنا ضرورت ءِ، جنگ ٹی ہتھیار، او گڑا بیش تا ہرفیرہ تہ۔ تو بھئی اول دستہ ہرا بسکہ، او جنگ کہ بسکہ، ہرا ہلی تا بسرہ۔ ارٹمیکو دستہ ہرا رسد ءِ سر کریکہ، مثال، اوچ ئنا زیہا نی ارا گونی تخک، اوچ ئنا زیہا ہشت دہ توفنگ تخک، ارا بندغ سوار مریک تو اوچ تینا رفتار اٹ بریکک۔ تو ایتے بسرو کمک سر کرے۔ مسٹمیکو اسک بیشک، ہرا چیڑہ اسرک، چیڑہ نا معنی دادے کہ پختہ اسر، پکا اسر، گڑا جھرات آتا بھی ہموڑا مش تا بھی لگارہ، ہر جاگہ لگارہ۔ گڑا دا براہوئیک ہندن کریرک، ہراڑے ضرورت تماکہ ہنداکہ بیش تے ٹیک تسرہ، مش تا زی اٹ لگفرہ تاکہ زو سر مرینہ۔ تو داتا زی آ کہ ارے پد ئنا سامان ءِ ہرفیرہ بسرہ۔ تو دا طریقہ اٹ براہوئیک اسٹ ایلو ڈیفینڈ کریرہ۔ یا دا ڈول اٹ نن 12,000 سال تینا زندگی ءِ تیر کرین، دن داخسو طاقتورو تینے قوم اس جوڑ کرینک، داخسو بھلو نن کاریم کرینک، داخسو بھلو مڈیس، ثقافتی مڈیس، قومی مڈیس، ڈغار دا مچ کن داخسو گچینو ڈغار اسے۔ اینو دا کمینہ واپڈا نا کہ ارے غلط پالیسی، دا واہیات آ کہ ارے ایڈمنسٹریشن نا غلط پالیسی نا وجہ آن ننا بزغر کہ ارے تباہ برباد ءِ۔ ننا دا چسوا سیاستدان ءِ خبر اف کہ ننا ضرورت آک انتو، ہراتے تینا ملک ڈیہہ نا ضرور نا خبر اف۔ مالو آن دا وضاحت ءِ کریٹہ کہ ننے براہوئی تے کارخانہ اف، ہر گڑا افک تو بھئی ڈغار تا خل تا زیہا کہ ارے قبضہ سردار تا ءِ۔ سردار صاحب، مسئلہ دادے کہ نی کنے بلوچ ہم جوڑ کیس، نی چاسہ کہ براہوئی کیوہ تو براہوئی کنے ہرفرہ نا۔ تو داسہ وخت بسنے ننے آن ہرفنہ، دا کارخانہ قوم نا کارخانہ ءُ، دا خل قوم نا خل ءِ۔ دا خل ءِ نن نے ہندن ہضم کننگ کہ الیپنہ، ہیت اسے سدھا ءُ، دا قوم نا ءِ۔ تو دا قوم دا خل ءِ کشو، دا قوم خل آ مزدوری کرو، دا خل ءِ بہا کرو، نی کنک، نی بھلا اس ننا، بھلا بٹورے نی کن، پدا ہنداخسو کرے نا پاچس کہ ارے براہوئی تا ہم لخس نے بٹوئی تمو تاکہ اوتا زندگی تیر مرے۔ دہن مننگ کننگ کپک کہ نی بیرہ کہ ارے تینا پھڈ ءِ بھلن کرو، مخلوق انت کرک۔ دا دور بدل مسنے داسہ۔ تو لہذا دا وختی حالات واقعہ ہندنو کہ براہوئیک لنگڑو، براہوئی تا ڈغاک آباد مفسہ، دیر شیف تمانے، براہوئی تے کس کمک کپک، براہوئی تا نی پن ءِ بدل کیسہ، بلوچ کیسہ، دا گڑا داسہ مفک۔ ظاہر ہیت اسے، دا اسہ انقلاب اسے، دا انقلاب ءِ نی توننگ کننگ کپیسہ۔ اور نن دا ہیت ءِ تو پکا تینا است اٹ تخانن کہ انقلاب آک مفت اٹی بفسہ، انقلاب آتے کہ دتر تروئی تمک۔ تو خواجہ نن دتر تروک آتے تینا تیار کریننک۔ نی تینا دتر تروک آتے یا تیار کر یا الحمدللہ براہوئی غیرت تے تینا کہ ارے بحال کرک۔ اور نن تو بر ننا نی بھلا، نن نے بھلائی آن درو کشانن، اینو کشانن۔ براہوئی تینا غیرت اگر بحال کپسہ تو دا عوام داسہ سوختہ مسنے، عوام ٹی ہمے سگ اف داسہ کہ برداشت کے۔ ہزار گمرو، لکھ گمرو، کروڑ گمرو ننے پانہ ننا بھلا اس، نی برک میدان آ۔ او سیاست داسہ ہرا لیول آ مرو، اودے بھی سرپند مہ، او مخلوق کہ باخوس کم سے کم۔ اگہ دا مخلوق ءِ باخو تتو، دا مخلوق جنگ کیکک۔ نی داسہ تینا ذاتی کہ ارے پھڈ ءِ پر کننگ کہ اینو نا عوام ءِ نی گورنمنٹ آف پاکستان تو جنگ ترفسہ، دا غلط ءِ۔ ننا حق ءِ ہرا سردار کننگ ٹی ءِ، اول ہمودے سردار بحال کے، تاکہ نن سردار اوار مرین گڑا حکومت ہیت کین نہ۔ ارٹمیکو ارے اینو اسمبلی ءِ، اسمبلی ٹی نم تین پہ تین تو ٹہیپرے، دردان مریرے۔ بلے دان طریقہ سے کہ بھئی کہ ارے وڈ ئنا مخلوق کہ ارے الیکشن ٹی کہ ارے انت نا زہری نا خلاف مرے، زہری نا کہ ارے الیکشن ٹی کہ ارے سوراب نا خلاف مرے، سوراب قلات نا خلاف مرے، قلات منگچر نا خلاف مرے، منگچر مستونگ نا خلاف مرے، مستونگ کوئٹہ نا خلاف، دا انت طریقہ سے؟ لہذا دا وڑ نا الیکشن براہوئی انت کپک۔ ننے براہوئی نا تینا مچا بیلٹ ئنا کہ ارے نم نامینیٹ کبو نا۔ نن دا پانہ کہ بھئی وڈ ئنا ارا سیٹ ءُ، ہمو وڈ ئنا ارا سیٹ ءِ نم بشخبو، مینگل آتے ایتبو۔ ہرا دانگا نا سیٹ آکو تو بھئی داڑے ہرا بھلا قبیلہ آک نن تو ساسولیکو، زہریکو، زہری تیٹی اگہ نن بڑزا ہننہ، موسیاڑیکو، نتیواڑیکو، ٹاساڑیکو، بڈاڑیکو، تو دا عوام تین تو ہرا بااخلاق باشعور مرے اودے ایتبو تہ۔ سردار نم مالو اسمبلی آن ودیک پاور تخرے، تینا ہمو پاور ءِ بحال کبو نا۔ نما ہمو پاور اسمبلی آن زیادہ ءِ، نم عوام نا خدمت ءِ کبو۔ تو اوکان پد نن سوراب آ برینہ، ہرا سوراب ٹی ذمہ دار ءُ جوانو بندغ سے ہمودے انت کبو یار۔ ارے اوکان پد قلات تو قلات ٹی ہمونو بندغ سے نامینیٹ کبو ہرا کہ ارے حق مرے، منگچر ءِ، منگچر آن پد نن برینہ مستونگ ءِ مچا۔ اوکان پد نن تینا کوئٹہ ءِ، اوکان پد ننا انت دا نوشکی ءِ، خانک ءِ، دا ہرا بجہ نا بیلٹ ءِ، ہرا پنجگور اسکا بریکک، لسبیلہ ٹی بھی بھئی ضروری اف کہ جامع دا باوہ نا بادشاہی ءِ داسکا۔ اوہم ننا ڈیہہ نن تسون تہ، داسہ ہموڑے باشعور اوتیٹی خوانندہ و مارکو ارے۔ ہندن کچھی ءِ۔ تو بھئی اسہ لاجک، انت اس افغان آن ننا ہرا پارٹنر ءِ دا وختی نن تو، افغانکو، پٹھاناکو، اوفتان او مچا دا تیبہ اگر خراسان آن، بلوچستان آن اسہ جوانو ٹیم اس اسمبلی ٹی کائکک، تینا سینیٹ ٹی اسہ مستند و تینا گروپ اس راہی کیکک، تو بھئی پاکستان گورنمنٹ گڑا ننا مونا مجبور ءِ نا۔ دا اینو نا ہرا مونی سیاست مرو، نما بیرہ بلوچستان نا مخلوق متفق مرے، اسہ سال اس، اسہ الیکشن متفق مبو نم۔ اوکا بعد اسمبلی ٹی تینا کردار ادا کبو کہ بھئی دادے وزیر اعظم کروئی ءِ، دادے سینیٹ نا صدر انت کروئی، دادے صدر کروئی ءِ۔ ای نے گارنٹی it ایتوہ کہ نما مرضی آ وزیر اعظم برو، نما مرضی آ صدر برو، نما مرضی آ سینیٹ نا چیئرمین مرو۔ انتئے کہ پین آپشن افک۔ سندھ ٹی نن دا قبائلی نظام یا سرداری نظام افک کہ نن مخلوق ءِ پان دادے الیکشن ووٹ تبو، دا ایتفبو، ممکن افک اوڑے۔ لہذا اوڑے کامیابی نا ہرا کہ ارے طریقہ کار او ہندن مرو کہ پیپلز پارٹی ءِ ایلو پارٹیکو۔ اوتا ہم نن دا جاگہ نا سندھ ئنا براہوئیک تین تو اگہ متفق مرینہ اسہ مرینہ تو نن پریشرائز کننگ کینہ کہ بھئی ننے ہم اوٹی حصہ دو یا نن پریشرائز کینہ کہ پیپلز پارٹی کھٹفے یا کھٹے۔ باقی ہرا سیاسی حالت آک او بدل مننگ ٹی ءُ، داٹی سخت ضرورت ءِ دا ہیت ئنا کہ نن براہوئیک اسہ کردار اس ادا کین۔ تو داسہ نن براہوئیک اسہ پازیٹیو کردار اس ادا کننگ نا کوشش ءِ کننگ ٹی انک۔ نن بنیادی وڑ دا اولیکو وار، مون آ وار یا ننا دا انیشل اسٹیج ءِ، دانا مونی رنگ قومی دھارو ٹی بننگ آن پد مونی کہ ننا مرضی ءِ، نن ہرنہ ننا تنظیم کاری ہرا ڈول آ مریک، تو براہوئی قومی اتحاد اسہ آغاز اسے نا۔ دا اتحاد نا، براہوئی تا اتحاد نا اسہ آغاز اسے۔ آخری دانا دروشم انت مریک، دروشم انت مریک، دانا کس ءِ خبر افک۔ تو لہذا نم ہرا دا عوام ءِ، خاص وڑ ای دا ورنا انگا طبقو ءِ، ہرا دا بلوچیت نا انجیکشن لگوک ءِ، تو تے عرض کیو کنا ایلم، کنا ورنا باشعور آ براہوئی، نے ٹی براہوئی نا دتر ءِ۔ نی ہمو قوم آتے تو تعلق تخسہ ہرا 5000 سال قدیم ءُ قوم اسے، ہرا دنیا ءِ کلچر تس، مہرگڑھ ءِ تسک، ہرا مونجو دڑو ءِ کرے، مونا دڑو ءِ جوڑ کرے، ہرا انسان ذات کے خدمت کرینے۔ نی بیرہ سوچک کہ نی انسان ذات کے ہنداخسو بھلو خدمت کریس، انسان ذات ءِ بولی تسس، انسان ذات ءِ دا اخس کہ کیمسٹری اینو ایجاد ءُ، دا خریش نا ایجاد ءِ، دا خرود نا ایجاد ءِ، دا چمڑیک میوہ آتے بارفنگ نا ایجاد ءِ، دا پٹو نا ایجاد ءِ، دا کاریزاک نا ایجاد ءُ۔ دا نسخلاک ہرا اریرک، آسیافاک، دا نا ایجاد ءُ۔ جناب عالی، توفک انگریز جوڑ کتو، اوڑان مست نن جوڑ کرین۔ دا توفک نا ایجاد ءِ، دا زغماک نا ایجاد ءُ، دا تیراک نا ایجاد ءُ، دا دھول نا ایجاد ءِ، دا دیرغاک نا ایجاد ءِ، میوزک نا ہرا سسٹم ءِ، دا سرونز، دمبورہ، او دا مسیتاری، دا نا ایجاد ءُ۔ The pitch نا ایجاد ءِ، the pitch نا زیہا کشیدہ نا ایجاد ءِ، دا چڑینگاک نا ایجاد ءُ، دا خوارک نا ایجاد ءُ، دا خل او خل ٹی گچین انگا خوار لال نا ایجاد ءُ۔ دا ویل ہرادے پارہ نا، ہرانا بنیاد اینو دا دنیا مچا دا گاڑی تے جوڑ کنے، دا نا ایجاد ءِ۔ دا جیومیٹری ہرا پارہ فیتاکورس نا باوہ جوڑ کرے، فیتاکورس نا باوہ جوڑ کرے، دا براہوئی نا ایجاد ءِ۔ دا ہنسا ہرا اکھراکو دا نا ایجاد ءُ، دا ہیت کننگ نا ایجاد ءُ۔ دا دنیا ٹی گڑاسے بسنگ بیکنگ، چاہے ارغ نا بیکنگ ءِ، اینو نا ماڈرن بیکری نا بنیاد ہم براہوئی تا تخوک ءِ۔ دا چلنگ، ہرادے یخ کننگ، دادے باسفنگ، دا ہرا تھرماش ءِ، دا ہرا کولر ءِ، دا مونجو دڑو نا ریکارڈ آ تخوک ءِ، دا نا ایجاد ءِ۔ دا ہرا ہیٹنگ سسٹم ءِ، کولنگ سسٹم، ہرانا بنیاد آ مونی کہ دا ایئر کنڈیشن آک جوڑ مریرہ، ہرانا بنیاد آ the heating system جوڑ مریکہ، دا نا ایجاد ءِ۔ دا نا ایجاد ءِ کہ ہرا رزان ٹی پاٹ کننگ مرے، ہرا رزان ٹی دیر کننگ مرے، ہرا رزان ٹی سی و خریش شاغنگ مرے، ہرا رزان ٹی دیر شاغنگ مرے، ہرا رزان ٹی دیر ءِ شاغنگ مرے، او یخ کے تینے، ہرا رزان ٹی دیر شاغنگ مرے، نہ یخ کے تہ، نہ باسفے تہ، ہرا رزان ٹی دیر شاغنگ مرے، داڑے باسن آن باسن تورے تہ۔ دا مچا سسٹم کرے براہوئی تا، ہرا مونجو دڑو مہرگڑھ آن ثابت ءِ۔ دا اخس کہ زرگری ارے، دا زرگری ٹی ڈیزائن ءِ، دا خیسن ٹی ڈیزائن ءِ، دا براہوئی تا ایجاد ءِ۔ The fake jewellery, نقل والا جیولری، ہرا بیرہ ساعت ءِ، ہرا نی بینسہ تہ خیسن پیہن افسک، تو دا براہوئی تا ایجاد ءِ۔ اینو انڈیا نا مچا film industry the fake ہلیک، دا براہوئی تا ایجاد ءِ، تاکہ غریب ہم بیننگ کننگ کے تہ۔ نمے اندازہ افک کہ براہوئی اخسو ایجاد کرینو، اینو اوتا پن آن بفسہ۔ انتئے کہ نن تینا ہرا وخت آ شعور نا ٹائم بند، نن تینے بلوچ پارفنک۔ ہمنا ہیتان بند نی تینے آسمان آن بٹیسک، داڑے بسس مچھ ٹی پھاسیفیس تینے، نا عقل شعور کاریم کپکک۔ دا تورہ غاک ہرا ارے غلط تخنگ نا، دا ٹھکر نا بھلا کولی کرے، دا نا ایجاد ءِ، the time ہرا فریم ءِ، دا پاساکو، دا خلق اینو مونجو دڑو موجود دا نا ءِ، دا روئی نا ءِ، تو دا ہرا بنفے وہیکل گاڈی نا ءِ، دا ساتاک نا ءِ، دا ہرا وزن نا آشاری نظام، دا وزن ءِ، دا وزن نا ءِ کہ بھئی دا کلو سے، دا نیم کلو سے، دا چٹانک سے، دا فلانا سے، دا ماسا سے، دا کل کہ ارے نا ءِ۔ دا بنیاد آ نی ہرسہ تہ کہ دا ہرا ترقی نا چرخہ ءِ، دا براہوئی تو ہلنگ ٹی ءِ۔ دا خشت بسنگ نا کہ ہرا کلچر ءِ، خشت ءِ تفنگ نا کلچر ءِ، دا ہرا وینٹیلیشن ءِ سرپند مننگ کہ چرک اراٹی برے، اراٹی کائے، دا گلی تا سیدھائی، دا چنکا گلی، دا بھلا گلی، the trade mark کہ بھئی دا فلانی نا کہ ارے مٹیریل نا جی ٹریڈ مارک لکھوک ءِ، دا سیل آک دا براہوئی نا، دا دون ختنگ دنیا نا تہٹی دا ہرا بلڈنگ نا ٹیکنالوجی آرچ ہرادے نن پانہ، ونگ پانہ تہ۔ دا ایریگیشن نا سسٹم، دا سرنگ آک، دا کاریز آک، دا براہوئی نا ایجاد ءِ۔ نی دنیا نا ہرا ایجاد نا بنیاد ءِ ہرفوس، داڑے نظر برو براہوئی تا۔ یا داخسنگا بھلا کلچر، داخسنگا بھلا سولائزیشن، داخسنگا بھلا ترقی نا نشان، دا کل اسہ جاہل اس بش مریک، پائک بس نن بلوچ ءِ ختم کیک تہ۔ ہرانا تاریخ 500 سال ءِ یار۔ نی انت سرپند مریس، نن ہندن گنوک ان بس نم تو جنگ ایتنہ یا بلوچ پارے کہ تو نن اعتراض کینہ، دا نن فیس بک آ یا دا واٹس ایپ آ تا نوشتہ کینہ، ہندن نن گنوک ان، ننے خبر تمپک۔ ننا بیک گراؤنڈ ٹی دا 5000 سال مہالو نا ہرا سولائزیشن ءِ، 9000 سال کلچر نی داڑے کنا برباد کننگ ٹی، دا خاطر آ کنا نے تو جنگ ءِ۔ ای داخہ ہارش، داخہ کنا طبیعت انت کہ خراب مریکہ، گنوک اسے ٹی۔ اور نی داسہ پاسہ کہ بھئی نن تو جنگ کرو، نے تو جنگ کروٹ، تاکہ ای کنا ہرا نی پنے بگاڑسہ دادے ای سیدھا کیو۔ ارا ایلم انت کہ تین تو جنگ لگرہ باوہ، ڈغار سے نا زیہا جنگ لگرہ، حق سے نا زیہا جنگ لگرہ۔ اسہ باوہ، اسہ لمہ نا چنا نا جنگ نا وجود دا تاریخ ٹی موجود ءِ۔ نی تو کنا قومیت نا خلاف اس، نی کنا وجود نا خلاف اسک۔ نے تو جنگ کننگ کنکہ آسان ءِ، کنے نے آ پزہ بفک، یات تخس دا ہیت ءِ۔ ہاں، تنبیہ نے ضرور کیوہ، کنا بازو اسک، نے سرپند کیوہ، نی کنا بازو اسک۔ ہندا خاطر دا کنا ہرا نم توار ءِ، دا ورناک بنرہ، کنا خواجہ، کنا ذاتی کس تو اختلاف اس۔ ای افضل براہوئی ہیت کپرہ، دا براہوئی قوم نا ہمو ہیت کننگ ٹی ہرا 9000 سال مالو دا بنیاد ءِ شا۔ دا خطاب مہرگڑھ آن خطاب ءِ، دا خطاب مون آ دڑو آن خطاب ءِ، دا خطاب اینو نا خطاب اس اف، نوا نی اینو نا سرپند مریس تہ۔ دا ہمو آغاز ءِ ہرا نن آغاز ءِ شروع کرینک، ننا آغاز نا کہ ارے ہرا خلاف ءِ، ہرا ننا ہمے مچا، خنسہ پائے اسہ دستاویز اسے ہراٹی ہر معاہدو ہر گڑا لکھوک ءِ، داسہ دا ننا نی دستاویز ءِ خراب کننگ ٹی اس۔ مہالو آن ہراتم رند حملہ کرے قلات ٹی، انت ٹی دا، نغاڑ ٹی، تو ننا کل دستاویز آتے ہشا۔ ای نمے براہوئی تا اسہ مزہ نا گپ اس بنفیوک۔ مونجو دڑو آ ہرا وخت آ ننا تعلق حضرت ابراہیم علیہ السلام تو مسک، نن حضرت ابراہیم نا کہ ارے اسلام ءِ منان، نن کلیمہ پر کرینک، او حضرت ابراہیم ہنداخہ براہوئی آن متاثر مسک، اوڑا یار نم مالو آن دستار بنرہ، نمے مالو آن کہ ارے نم تو دا تقوی والا مچا سسٹم ءِ، مالو آن نم تو ریش ارے، نم تو مالو آن مسلمان ارے۔ الحمدللہ نن پائن تہ سہی، نن تہ مالو آن مسلمان ان، بس ہرا پوسکنا نبی بریک نن ہمودے کہ ارے انت کینہ۔ تو الحمدللہ حضرت ابراہیم کہ ارے خلافت عطا کرے، ہمرا حضرت صدیق اولیکو کہ ارے خلافت عطا مروکے، ہندن دا براہوئی قوم اولیکو حضرت ابراہیم نا کہ ارے خلافت عطا مروکے۔ ہندا خلافت بھی ملا، خلعت بھی ملا، اجازت ملا، ہمبو تینا ڈغارا ہموڑے کرے دا دین نا تبلیغ ءِ کبو۔ تو داڑے نن برینہ، براہو نا لقب ءِ تین تو اتینہ۔ اوکا پد ننا ہرا براہوئی قبیلہ ءِ، ہرا کلان مال اسلام ایسک، تو بھئی نن تو بدھاک اوار اسلام ہتوس، ننا براہوئی نا اسہ روایت ہم مسنے۔ بخال مچا زندگی نن تو گدریفین، نہ مسڑ تے تو نن گڑاس کرینن، نہ ضعیفہ تے تو گڑاس کرینن، نہ مذہب تے چھڑان۔ دا ننا ثبوت اینو نا ماڈرن دور ٹی کہ بخال نن تو کہ ارے اوارے، ہندن سرپند مہ صدی تان، مگر نن بخال اشراق کتنن، بخال اینو اسکا بخالے۔ دا ہیت ءِ یات تخ۔ ہندن نن دعوت ضرور تسنک مونجو دڑو نا مخلوق ءِ کہ جناب عالی نم کہ ارے مسلمان مبو۔ ہرا قبول کریر، ہرا کتوس، نن سختی کتون۔ ایہن تو روایت ہندادے مچنگ تیرہ مسلمان کیرہ ترہ۔ نن اینو اسکا ننا براہوئی نا روایت مسنے کہ براہوئی مچنگ کٹ کہ ارے اسلام ءِ پھیلافنگ نا خلاف ءِ۔ محبت اٹ ہرا بس بتو۔ گڑا اوکا پد ہرا مخلوق ءِ برنگاکہ، تا حضرت ابراہیم نا منوک آتے براہوئی پاریرہ، نن تینے تینٹ براہوئی پارینہ، نن پن تخانی آتنہ۔ نن براہوئی تا ہرا غیر براہوئی ئسرک، اوتے دراوڑی پارے۔ دراوڑی نا معنی ہندادے۔ ہمہ کہ نن بلوچ آتے پارینہ کہ پیشن آن بروک لوچ و بیلوچ، ہندن نن دراوڑی آ پن تخوک ننا، یعنی پٹے ارتر اونا پن ٹی دنو پن اس افک۔ لفظ ہرا دراوڑی تینا کاٹم آ او ہرفینو، پن تروکا نن اُن، نن تینے ہرا دا براہوئی کرین تو اوتے ننے بروئی تما، نن اوتے دراوڑی پارین۔ او ہرا دا سرائیکوک داڑے مونداڑی او۔ مون داڑی۔ اے اریرک دراوڑی۔ مونداڑی نن دا خاطران داتے پارینہ کہ دا ہرا اینو سرائیکی ہیت کیرہ، دا مکس بولی ہندا خاطران ہیت کیرہ کہ داتا ایلو قوم آتے تو تعلق تماکہ، دا شہر آن پیشن ہرا ناکہ ہراتے پارہ، ہراکا تصدیق مسکہ دا دنا مال ءِ، ہراکا تصدیق مسکہ دا دنا مال ءِ دیر تروئی ءِ، اوڑے ہرا دا سیلاک نشان اسرک، ہمو کہ ارے ہرا ننا دا مزدوک اسرک، داتے پن تخنگا مونداڑی۔ انتئے کہ مونداڑی اسہ جاگہ الو، مونجو دڑو نا پنچ شش جاگہ اسک۔ تو دا اسہ قوم، اسہ قبیلہ ءِ تننگا، ہراتا مونی کرے، زبان کہ ارے انت، سرائیکی مسک، ہرا جت اسر معنی اسہ حساب سے آ۔ کہ دا مونداڑی نا آفیسر آک اسر، اوتے میر جت پاریرہ، ہرا اوفتا ایلو آفیسر آک، ایلو کس اوتے جت پارہ۔ اینو اسکان نن تو، سرائی تا تہٹی جت اور میر جت قبیلہ موجود ءِ۔ ننا براہوئیک ہرا جتک ءُ، او ہم داتے تو دا وڑ اوار ئسرہ کہ او جتکی دہن کریرہ کہ اونا جتھو تے مچ کریرہ۔ ہندا ہرا مثال ہندن سرپند مہ کہ اینو نا دور ٹی نن پانہ کہ بابا دا کہ ارے احمد اینڈ کمپنی نا مال ہنوئی ءِ، تو احمد اینڈ کمپنی نا مال ءِ اسہ جاگہ غا دا جتک مچ کریکہ۔ تو اس ہم لگاکہ کہ اسیکہ بھئی 10 گونی بسر، پدان 20 گونی، 100 گونی، 1000 گونی، دا مچ کریکہ تخاکہ، دا اسہ جتھو ءِ جوڑ کریکہ۔ ہراتم داتے دروکا عراق آن کہ بسرہ ہرا پدنا، او بسرہ تو ولدا داکا ہرفیکہ، ایتا حوالہ کریکہ تے۔ تو دا حوالہ کننگ کہ ارے مچ کننگ، ولدا حوالہ کننگ تو مچ کننگ کہ جتک آتا کاریم ئس، حوالہ کننگ دا موہنداڑی تا کاریم ئسک۔ اور دا موہنداڑیک ہمود ئسرک کہ ہرا تننگ ہلنگ والا ہرا ڈاکومنٹ ئسے، ہرا کاغذاک ئسر، ہرا تسر ہلکرہ موہنجو دڑو آ، ہموتا کہ ارے دا ذمہ وار ئسرک۔ اوتا گڑاس بندغ ئسر ہرا دا سامان تے ہچاتے تسرہ او دریرہ دا قافلہ آتا انت کریرہ۔ او قافلہ تو اوار ہرا ہنارہ او واپاریک اصل ٹی ئسرک، او براہوئیک ئسرک، ہرا کہ ارے دا کنا مال ءِ دانگ در ایکا انت کریرہ، اوتا دا مزوک ئسرک۔ ہُرک موہنجو دڑو ہرا وخت آ پنکک تو ظاہر ہیت اسے ننا تا یلہ کرے موہنجو دڑو، ای نمے بنفٹ حالات آ واقعات آک انت ئسرک، ہرا وجہ غان نن دا موہنجو دڑو یلہ کرینک۔ تو حضرت ابراہیم نا وخت آ کہ ارے، حضرت ابراہیم نا شہر ءِ پٹا، نمرود والا شہر ءِ، داتا زیہا غضبناک و عمل اس مریک، پیش نا بریرہ اکیڈینز۔ تو ای ہرا نمے مزہ نا گپ ءِ بنفنگ خواہٹہ، دا ہیتاک یام ہرفے، او دا ڈسک کہ ہراتا واپس بسر نن تو اوار ہرا چند قوماک ئسرک، دا بت پرستی کریرہ۔ انتئے کہ نن ہُرنہ تاریخ ٹی کہ او تینا تینا ہرا اسٹ تو دا ظاہر مفک کہ بت پرستی بھاز مسکہ، مگر کس ئنا چنکو چنکو اراتے ٹی بت گڑاس ئسر۔ مگر نن دا بت سسٹم ءِ براہوئی ختم کرین باقاعدہ تینا ملک آن کہ بھئی داڑے بت ئنا سسٹم مفرو، ولدا دانا رواج ءِ ختم کینہ ضرورت ئس نا۔ دانا رواج ءِ نن امر ختم کینہ؟ دانا رواج ءِ نن دہن ختم کینہ کہ نن بت آتے دتک ٹی بدل کینہ۔ نن دا ہُرنہ کہ ننا ہرا انتاکو دا بتاکو اوفتا کہ ارے چناتا گوازی ٹی ہتننگا۔ اگہ نم جوانیکا پٹورے، نن دا لچ غان ساہدار جوڑ کرینہ، نن دا لچ غان بندغ جوڑ کرینہ، نن دا ایہن بت جوڑ کرینہ، پچان ہچ جوڑ کرینہ، خراس جوڑ کرینہ، بولو جوڑ کرینہ، پینگڑا جوڑ کرینہ، یا نن دا ٹرک it کہ ارے دتک جوڑ کرینہ۔ تو بیسیکلی the model کو ہمو گڑاتا، ہرا گڑاتا عبادت مسکہ۔ تاریخ ءِ پٹوسہ عبادت ٹی نے خراس نظر بریک، ڈھگی نظر بریک، نے ہاتھی نظر بریک، او ایلو بندغ نا ہرا صورت آک ئسرک۔ تو دا کل صورت آتے براہوئی چنا نا گوازی ٹی ایسک، تاکہ چنا نا گوازی نا معنی دا اہمیت افک۔ جاگہ سے لخے تہ جوڑ کرے، لخے تہ پرغا جوڑ کرے، پرغا جوڑ کرے، پرغا وخت اس گرک تہ، وخت اس خسک تہ، وخت اس چغل ایتک تہ۔ ہندن دنیا نا تہٹی اول اول ٹی اللہ تبارک و تعالیٰ نا ہرا حکم اسک کہ بت پرستی کپبو، تو بت پرستی نا خلاف براہوئی تا دا بھلو مہم اس اسک، او الحمدللہ کامیاب مسک۔ 5000 سال اوکا پد گدرینگا، نہ تو بت ئنا ہچو رواج اس افک۔ دا بیرہ دنیا نا تہٹی چیلنج ٹی کھلے پاوہ۔ دا ہیتے یات تخبو۔ براہوئی تینا مچا تاریخ ٹی غیر مسلم متنے۔ داسہ نی ننے بلوچ کیسہ تو نی ذگری تے تو اوار کیسہ۔ ننے ٹی غیر مسلم والا کہ ارے نی دا بنیاد ءِ شاغسہ، ماس ءِ شاغسہ۔ دا غلط ءِ۔ نن بت پرستی کتون، دنیا نا بت پرستی ختم کرینک۔ الحمدللہ اینو نی پٹے ہرک۔ سندھی بت پرست ارے، پنجابی بت پرست ارے، اوغان بت پرست ارے، ایرانی بت پرست ارے، ہندوستانی ٹوٹل بت پرست ارے، انگریز کمینہ بت پرست ارے، افریقی بت پرست ارے۔ دا کل ٹی اگر ننا عظمت نی ہرسک، ننا عظیم انگا کہ ارے، انت دا قوم ہرسک، نی دن پاپہ کہ براہوئی چنکو قوم اسے۔ نا دماغ ٹی وخت دا ہوا تولنگ، نی سرپند مریسہ براہوئی بیرہ سراوان جھالاوان۔ سراوان جھالاوان کنا ڈغار ءِ۔ سراوان جھالاوان کنا ملک ءِ۔ سراوان جھالاوان کنا بنیاد ءِ۔ مگر ای سراوان جھالاوان آن توسٹ نغاڑا، ای افغانستان نا کھپا، ایران نا کھپا، او تو اوار ہرا سلسلہ خراسان نا ءِ، ہرا ایران آن جتا ئسک، ہرا اول ٹی کنا اسٹیشن ئس، ہرا وخت ای میسوپوٹیمیا ہناٹہ، اوکا پد دا ہرا پنجاب نا اینو نے پلین نظر بریکک۔ انت مونجو دڑو نا کنا بادشاہی نی استان دیسن بھلا۔ ای تو نغاڑ نا داسکا گپے کننگ اٹ اٹک۔ تو نغاڑ ٹی کنا مچا اولڈ ئسک۔ دا علاقہ مچا، دا سندھ، دا مخلوق ای نغاڑ آن توسٹ حکومت کر، او وخت نی پٹے ہرک تاریخ ٹی کس ئنا او حکومت افک۔ اگہ بدھ آتا حکومت ءِ، اوم پدی ءِ۔ ای بدھ تو جنگ کریٹ، الحمدللہ بدھ کنے کہ ارے آخر ٹی فتح کننگ کتو، دنیا ءِ مچا بدھ فتح کرے۔ اینو بھی بدھ آ کل آن زیادہ ءُ۔ اوکان مالو اگہ نی مچہ مونی کاسہ تو کنا مہرگڑھ نا حکومت و مہرگڑھ آن پد مونجو دڑو نا حکومت، او سافٹ حکومت اس ئسک۔ عجیب و مونجو دڑو نا حکومت اسے۔ مونجو دڑو ٹی براہو ہرا وخت آ حکومت کیک، او ٹائما دا کل ننا سافٹ حکومت ئسک۔ نن زبردستی دافتان کس ئسے تینا گیجو کتئسنہ، دا کنتو اکانامک سسٹم ٹی اوار ئسرک۔ اینو ہمہ کہ سارک ئنا اکانامک سسٹم ءِ، ہمہ کہ ننا ترکی ایران نا اکانامک سسٹم ءِ، ہمہ کہ اسلامک کنٹری تا سسٹم ءِ، ہمہ کہ یورپ یونین ءِ، ہندن کنا مونجو دڑو آ، مون آ دڑو آ کہ ارے اکانامک کہ ارے انت ئسک، دا افغانستان آن ہلیس تہ کہ میسوپوٹیمیا، داٹی بیرہ ننا حکومت ئسک۔ داسہ قرآن پاک نا تہٹی ذکر بریک کہ کھو تا ملک، کھو تا شہر، دون تا شہر۔ تو دون تا شہر ارے کہ او مون آ دڑو ءِ، ہراٹی 700 دون ئسر۔ دنیا ٹی ہچو شہر اسے ٹی 700 دون افس۔ اور دا 700 دون بیرہ 10 فیصد کہ ارے ختنگانے۔ مونجو دڑو ءِ نن داسکا بیرہ اونا انت تلے ملانن 10 فیصد نا، بیرہ 10، صد آن 10، داسکا ایلو کہ ارے شیف ءِ۔ ولدا او ہم زی ئنا تا کہ ارے نن آکوپیشن لیول ای نمے بنفن مونا چکرا کہ نن بیرہ اوٹی بدھ ئنا ٹائم ءِ پٹان، نن اوٹی آریا نا ٹائم ءِ، بخال نا ٹائم ءِ پٹان، نن اوٹی دراوڑی نا ٹائم ءِ پٹان، نن براہوئی تا بیرہ اسہ ٹائم اس پٹاننک۔ براہوئی تا پنچ ٹائم داسکا پنچ پیریڈ شیفو۔ او نن تالانی والا حساب آ، پانادی والا حساب آ بیرہ اودے 10 کریسہ کرے ختانن ملانن، باقی 90 حصہ یلہ ءُ۔ شیفی تے ارے مچا یلہ ءِ۔ او حساب آ اسہ یا 2 پرسنٹ مرے کائک، باقی مچا یلہ ءِ۔ تو ظاہر ہیت اسے او ختنگو تو پوسکنو پوسکنو ہیت ظاہر مرو۔ تو براہوئی تا دا بھلو اسہ احسان اسے دنیا نا زیہا کہ دا کل اوتے ٹیکنالوجی تے تسک، دا براہوئی تا احسان اسے دنیا نا زیہا اوتے بت پرستی آن بچو۔ اینو انگریز ریسرچر، روس نا ریسرچر، جرمنی نا ریسرچر، مڈل ایسٹ نا ریسرچر، انڈیا نا ریسرچر دا ہیت ءِ منکہ کہ بھئی مہر گڑھ براہوئی تا ءِ۔ ٹھیک ہے، او مہر گڑھ نا بنیاد آ دا مون آ دڑو جوڑ مسنے۔ یار ننے 9000 سال قدیم قوم آخس سربراہ منکک۔ دنیا ننے سربراہ منکک۔ او نن تینے تینٹ کہ پانہ آخہ نن کہ ارے 500 سال متکنونک۔ دا ہمو وجہ غاکو ہراتا وجہ غان نن داخہ لمبا چوڑا نم تو ہیت کینہ، داخہ نمے سرپند کینہ، کوشش کینہ، داخہ کوشش کینہ کہ نم تینا شعور ءِ بڑزا کبو۔ ہندا خاطر نن کوشش کینہ کہ نم تینے بے شعور کپبو۔ دا تو کوئی ذاتی ءُ جنگ اس اف نا۔ تو وخت وخت دا مارکوک بریرہ، جذباتی مریرہ کہ شئی نن بلوچ آک دن، نم بلوچ آک دن۔ اوتے خبر افک، اوتے سرپند کبو، the message آتے اوتے سر کبو۔ اگہ اوتے ہرا ہیت آ شک ءِ، ننے ہرفن، نن او پدا بنفنہ۔ تو نن نمے کہ ارے اسہ قسم اسے نا ڈسپلیس کپنہ، نن نما بادشاہی ءِ، نما اجارہ داری پرخپنہ، نن نمے بیرہ پانہ کہ ہرا نی جھل ءِ بینانس، بیش ئنا ہمو جھل ءِ بٹک، او دا بر براہوئی نا جھل ءِ بینہ، بس مسئلہ جھل ئنا ءِ۔ جھل ءِ بینسہ تہ ننا تاریخ سدھا مریک، نا تاریخ سدھا مریک۔ دا جھل ءِ نی بیش ئنا بینسہ تہ تو گڑا نن نے ہمو تو اوار کینہ۔ اور تاریخ نا تیٹی براہوئیک تینتو بھی جنگ کرینو نا، خان براہوئیک ہم جنگ کرینو۔ تو دا ہیت ءِ دماغ آ تینا کش الے کہ براہوئی نا مفاد کہ نن کس اسے تو بھی جنگ کننگ کینہ۔ او ہراڑے جنگ نا ضرورت مس ہمو جنگ کرو، مگر نن انت نا امن نا پیام برونک، ننا امن تو تعلق ءِ۔ نن خواہپرون کہ براہوئیک تین تو جنگ لگے۔ ننے خبر ءِ کہ نی براہوئی اس، نے تو خدا خلکنے، نے تو کچڑ ہلکنے، نی تینے تپسہ۔ نن نے تو چانہ کہ نی براہوئی اس۔ تو لہذا ننا کوشش دادے کہ پرامن طریقہ اٹ نن دا تینا تحریک ءِ ہلافن، پرامن طریقہ اٹ نن تینا براہوئی گری ہلافن، پرامن طریقہ اٹ کہ نن تینا کلچر ءِ بحال کین، پرامن طریقہ اٹ نن انت اس کہ دا وخت اسکا ننا خلاف کننگانے، او کل ءِ بے سہب کین۔ نن تو ارا کسر ءُ، اسہ کسر دادے کہ وخت نمے کل ءِ سدھا کیکک۔ داسہ خنسہ نہ امر کہ استاد عنایت لہڑی پارے کہ دا دنان سرانے تمک، امر کہ دا براہوئیک بلوچی نا دنان ءِ سرفینو، آخر اسہ دے بلوچیت والا دا دنان کرے تمکک۔ مگر ایلو طریقو دادے دنان کشنگ ہم مریکک۔ نن دنان ءِ کشنگ کہ ہم تیار ان، او انتظار بھی کینہ کہ تینٹ تمے۔ بہتر ءِ تہ تینا دنان ءِ تینٹ کشک۔ ہرا غلط دنان ءِ شاغانس، ہرا لڈنگ ٹی، ہرا داسہ وجود افک، ہرا دا مونی کنے کاریم تفکک، ہمودے کش بٹک۔ تو اومیت ارے کہ کنا ورنا انگا سنگت خصوصی وڑ اٹ ہرا دا سردار تا مودہ غاتان، دا سردار تا تقریر آن متاثر ءُ، دا کل 100% دروغ ءُ۔ داتا زی آ ڈیبیٹ نن کرینن، the debate نا لائق ءُ۔ داتے قانون نا خبر اف کہ گورنمنٹ آف پاکستان انت قانون ءِ، ملٹری نا انت قانون ءِ، ملٹری ہم آپریٹ کیک، دا مسنگ پرسن نا، دا مچا فیک و ڈرامہ ءُ۔ گورنمنٹ آف پاکستان نا اسہ رول اسے، ملٹری نا اسہ رول اسے۔ گورنمنٹ آف پاکستان ہرا وخت آ مچا دنیا تو جنگ کہ تیار ءِ تو او نن عوام اونا مونا ہچڑا افن۔ دا اسہ قدیم و پاورفل و پاکستان نا ملٹری سے۔ دا مننگ کننگ کپک کہ نی چار سیٹ ہلیسہ گڑا ملٹری تو کہ ارے، ملٹری نے تو معاہدو کیک نا مسنگ پرسن یلہ کیک۔ دا بالکل غلط و فیک و گپ ءُ۔ ہاں ٹھیک ہے، الحمدللہ نی ننے خبر ہے کہ نی ہرا ڈول آ انوالو اس، اللہ نے ہدایت کرو، سیدھا مبو ہیت خلاص۔ نن انت کہ پاکستان نا گیجو مرینہ، نن انت کہ حکومت نا گیجو مرینہ، بھئی ننا حق ءِ نا، نن تینا حق ءِ ہلنگ نا طریقہ ءِ چپی انتے کینک؟ نن انت کہ غلامی طریقہ اٹ حق ءِ ہلنگ، نن انت کہ مودہ کشنک، نن انت کہ غصہ کین، نن انت کہ چار دے اسمبلی ٹی مرین، چار دے اپوزیشن انت کہ مرینک؟ نرینہ ہم بابا، ننے تو ارین یا افن، ارین تو ارین، افن تو افن، ہیت خلاص۔ ننا مرضی ءِ۔ تو ننا مرضی ہمو تا پاورفل مرو، ہرا وخت آ نن دا عقل آن کاریم ہلون، نن اسٹ مرونک۔ بھئی، نن نمے بحیثیت سردار اسہ ریسپیکٹ اس تینا نا۔ اسہ وار دن اسمبلی ٹی ببو کہ بابا، اخس کہ براہوئی سردار اریرک، اخس کہ سیٹ اریرک، نم بے شک ہندا سیٹ آتا ببو۔ عوام نم تو تفوک۔ نن براہوئی عوام ءِ گزارش کینہ، نمے ووٹ کیرک۔ ہراڑے ارا سیٹ ءُ، اسہ سیٹ اس نی اف، اسہ سیٹ اس عوام ایتک۔ سردار، سردار تو اوار ہموئی قوم انا ہرا علاقہ ءِ۔ مثلاً مینگل آن دا خاطر شروع کرے، مینگل کہ ارے ننا براہوستان جھالاوان نا شروعات ءِ۔ بھاز بندغ تے دا غلط فہمی مفک، ننا دا مینگل مینگل کینہ، ننا ذہن ٹی اختر ءِ، اختر ننا ذہن ٹی افک، لیکن اونو گپ اسے۔ نن کہ قوم اہم تخک مینگل، تو مینگل نا شروعات ءِ ننا جھالاوان نا۔ تو بھئی مینگل نا سردار الحمدللہ اختر جان ءِ یا عطاء اللہ جان ءِ، ہرادے تینا سردار کرے، ننے ہچو اعتراض اس۔ ہمو برے، اسہ سیٹ اس نم ہمودے ایتبو، ارا سیٹو قومی اسمبلی نا سیٹ آکو، اسہ سیٹ اس کرے نم دیرے ایتبو۔ عوام آن جوانو خوانندہ ڈاکٹر اس، انجینئر اس، عالم اس، بزرگ اس، ہرا سمجھر کہ گچین اسے، ٹھیک ہے؟ نم اودے ایتبو تہ ننے اعتراض افک۔ مونی ببو، بزنجو صاحب ءِ، بزنجو صاحب اس سیٹ اس ایتبو۔ اگہ اسہ سیٹ اسے تہ الحمدللہ سردار تفے تہ یا تینا بندغ اس ایتے تہ، ارا سیٹو تو اسٹ اس عوام ایتے۔ مونی ببو، ساسول نا کنڈا، اوڑے اگہ اسہ سیٹ اس اوار تمک یا ہراڑے ارا سردار، مسہ سردار اوار تمرہ تو الحمدللہ ارا سیٹو تہ سردار تینے آ بشخ تہ، اسٹ ئے سینیٹ نا ٹکٹ ئے ایتبو، اسٹ ئے قومی، اسٹ ئے، ننے ہچو اعتراض اف عوام ئے۔ عوام نن تو تفوک ءِ۔ دامون ببو زہری ٹی بشخبو تینے آن۔ ضروری اف کہ زرکزئی ہر گڑا ایتبو۔ ٹھیک ہے، اسہ سیٹ اس زرکزئی ایتبو، اسہ سیٹ اس موسیاڑی ایتبو، سینیٹ نا سیٹ ئے نتواڑی تے ایتبو، پین اسے ایتبو تہ۔ ننے ہچو اعتراض اس افک۔ مونی ببو اوکا قلندراڑی والا علاقہ ٹی پاروک اسکا پدی کائک، خاران اسکا پدی کائک او علاقہ، یا او علاقہ انت مسنہ تو بھئی زہری تو اوارے تو زہری والا حساب ءِ خلبو۔ مونی ببو نما ہرا حد سوراب نا شروع مریک، اوڑے ہم ہندن کبو، قلات ٹی ہندن کبو، مستونگ ٹی ہندن کبو، کانک ٹی ہندن کبو، خاران والا تے بھی ہندا ڈارو ٹی ہتبو، مکران والا تے ہندا ٹی ہتبو۔ اسیکہ اسہ ہندنو بھئی داسہ نی پاننگ کننگ کپیسہ کہ ننے انگریز جنگ ایتک۔ کنا خواجہ انگریز ہنا ٹھیک نے پاکستان جنگ ایتو۔ اونا پاکستان ٹی اسہ سیاست اس ہلیک، ہندا سیاست ءِ ملٹری بھی چلافنگ ٹی نا۔ ننا ملٹری نا ایجنسی تا کاریم ہندادے۔ تو نی پشکہ اوفتے انت ضرورت ءِ بھائی، ٹھیک ہے، نم تین تو اوار مبو، نمے انت بلہ خلکنے، بلہ اوار مننگ کننگ کپیرے۔ نما لغاک بشخوکو۔ براہوئی نا ہرا کل آن خصوصی گڑا گچین انگا دادے کہ براہوئی نا ڈغار بشخوک ءِ۔ براہوئی ہر قبیلہ نا ڈغار ءِ پراپر بشخ، ہراڑے جنگ ءِ او شیطان گری ءِ، او شیطان گری بشخ کننگانے، دستاویز متحد تو جنگ اس اف۔ داسہ جند ئنا سرداری والا علاقہ ٹی ولدا نی تینا عوام ءِ خلیسہ پلیسہ دا غلط ءِ۔ عوام نا ڈغار ءِ پلیسہ کنیسہ غلط ءِ۔ داسہ اسہ زرکزئی اس بش مریک، موسیاڑی سے نا ڈغار ءِ قبضہ کے، دا غلط ءِ۔ مگر دہن افک کہ بھئی زہری بشخوک اف عوام ٹی، پراپر بشخوک ءِ۔ ہندن ہر اسہ جاگہ بشخوک ءِ، کچھی ہم بشخوک ءِ۔ تو لہذا وخت نا ضرورت دادے کہ بھئی نم اول تو دا بلوچی والا جھل ءِ کشبو بٹبو، دا بیش ئنا جھل اسے، دا نمے گھر ہلکنے۔ ہرا داڑے ہیل ءِ، مکران نا، کچھی نا بندغ دا جھل آ ہیل ءِ، اوکہ دا جھل فٹ ءِ نا۔ نی دا تینا نازک آ بدن آ دا 12,000 سال دا زیبل آ بدن آ او جھل ءِ شاغنگ کننگ کپس، نہ کہ نن النہ۔ ہیت اسے صاف ءُ۔ داٹی نفرت نا گپ اس اف، داڑے حق ئنا گپ ءِ۔ کہ خدا ہرادے ہرا نعمت ءِ تسنے، ہمو نعمت نا کفران ءِ کپ۔ وتعز من تشاء وتذل من تشاء فبأي آلاء ربكما تكذبان۔ اے شومہ براہوئی نی ہرا ہرا اللہ نا نعمت آتا کرے منپروس۔ دا ہمو نعمت ءِ ہرادے نی منپسہ، دا جل ءِ نی ہرفسہ، دا نعمت ءِ منپسہ۔ اللہ تبارک و تعالیٰ دا قبائل آتے ہراتے جوڑ کے قرآن ٹی فرمافک، دا نما تعارف کنو، تعارف کنو، دا نما پن کنو کہ خبر تمے کہ دا قبیلہ دیرے، دا پن دیرے۔ داسہ نی قرآن نا دا آیت نا صریحاً غلط ہننگ ٹی اسک کہ قرآن نے براہوئی پائے، نی تینے بلوچ کیسہ۔ حدیث نی خلاف کاسہ۔ حدیث عام حدیث اس، حجۃ الوداع نا تقریر ءِ۔ نبی کریم فرمافے، ہرا قوم تینا پن ءِ بدل کیک، اوڑا اللہ تبارک و تعالیٰ نا توک لعنت ءِ۔ دا حدیث نے بنفٹ، اے قرآن نے بنفٹک۔ دوست نی دہننگا صاف صاف اسلام نا دین نا ہیتاکو، براہوئی نا تینا تشخص نے بنفنہ کہ اخس سال آن نن متکنونک، اوکان پد ہم نی لٹک ءِ دا بیش ئنا الیپیسہ تو یا لٹک گڈنگو یا نا دو گڈنگو۔ بھئی لٹک نا تو قصور ہی اف نا، غریب نا لٹک انتے گڈنک۔ تو ایلو صورت ٹی بس نا دو کائک بچکک، بس ننے آن دا گناہ ءِ نی انتکہ کرفسہ۔ تو سدھا سدھا دو ءِ کشک، ہیت خلاص۔ ہیت سدھا گپ اسے نا، داٹی کو انت اس افک۔ لہذا نن دا براہوئی ہرا کنا ورناکو، دا غیرت مند، غیرت نا ہرا ٹکراکو، نن داتے بنفنہ کہ بھئی دا بروکا وخت نما ءِ، نفرت پھیلافنگ نا ضرورت اف۔ نن دا ہیت آتے نفرت کے کپنہ، ریکارڈ کے کینہ تہ۔ ہرا گڑا ڈکنگانے ہمودے پاش کروئی ءِ، زبردستی بھلا توار اٹ پاش کروئی ءِ، کوکار اٹ پاش کروئی ءِ، غیرت اٹ جذبت پاش کروئی ءِ۔ دا مڑ مڑ اٹ پاش مفرو، دا میاؤ میاؤ اٹ پاش مفرو، دا طاقت اٹ مرورہ، خلغ آنبار نن بش مرون ہیت کرون، گڑا عوام ءِ دا ہیت ئنا خبر تمو، دا حق آٹے۔ حق ئنا ہیت ءِ نن کرون، حق ئنا ہیت ءِ کہ خلیپنہ۔ اگہ کس دا سرپند مریکہ کہ بھئی دا ہیت آتے نن کرے دا ڈول آ کپن، او غلط ءِ۔ دا ڈول آ کننگ نا ضرورت ءِ۔ دا 150 سال گدرینگوکا ہرا دا دمبورہ لگانے، یات تخبو، دا دمبورہ ہندن پدی مفکک۔ دا ہرا ساز ننا خف تیٹی پنانے، دا ہندن پدی مفک۔ دا بلوچی والا شیطان گری ننا ذہن آن ہندن ہنپک۔ دادے ہننگ کہ ہموخسو بھلو قوت ئسے نا، ہموخسو بھلو طاقت ئسے نا ضرورت ءِ۔ او نن حساب ءِ خلکونن توسننک۔ نن دا براہوئی قوم ہرا وڈھ آن ہلیس تہ دانگان مستونگ اسکا، کوئٹہ اسکا، او دے کیلنگ آن ہلیس تہ خاران آن، او دے ٹک اسکا ہلیس تہ کچھی سندھ اسکا۔ نن دا مچا اسٹیمیٹ ءِ کریننک۔ نمے اسہ وار ئسے مہالو دا اسہ عرض کریسٹک کہ براہوئیک ہرا وخت آ انگریز ننا تذلیل ءِ کرے میر مہراب نا وخت آ، ہراکہ دا کسہ ءِ شروع کریٹک، میر مہراب آن پد او شاہنواز ءِ ئسک، اسہ کٹ پتلیس ئسک، ولدا براہوئی عوام سرداک آخہ، سرداک داڑے مائنس ءُ، ٹھیک ءِ، موجود ءُ مگر مائنس ءُ۔ براہوئی عوام ہرا شیف ئنا سردار آن شیف ٹکری، میر معتبراک عوام اوار تما، نن نصیر خان ءِ ایسنک، نصیر خان دوم ءِ تولفنک براہوئی تا۔ اوکا پد کہ ارے اونا اولاد ءِ خان خداداد خان بریکک۔ تو داڑسکان نن دا براہوئیک اسہ بھلو جدوجہد اس کینہ نن۔ او ہندا جدوجہد نا پاسداری ٹی کرسا کرسا انگریز بریکک۔ تو داسہ انگریز آن خلوکا چاہے او ہر کس کہ اسرک، او انگریز نن تو داڑے سر مس، تین تو اوار دا بلوچ آتے ایسک۔ اودے عوام درکار ئس، اودے غدار درکار ئس، جنگی و بندغ درکار ئسک۔ تو نی ہرک ننا عوام مسلسل کہ ارے، ہندا 1850 آن کہ ارے، 1955 ای دا پاوہ، دا مچا وخت کہ ارے، عوام تیہن ہرے آن دا انت ٹی ئسک، مگر مسلسل ہرا انگریز نا بس توس قلات ٹی، نن ہمو وخت ئنا گپ ءِ کینہ، ہرا تو قلات ٹی بریک باقاعدہ تولکک تو براہوئی گڑا باغی مریرہ۔ او ٹائم آ ایلم نن خوانتون، او ٹائم آ نن بزغری کننگ کتنہ، او ٹائم آ نن کھر تے توننگ کننگ کتنہ۔ براہوئی قوم تینا سروائیول کے ہرا چند غیرتی آ سردارک اسرک، ہرا سفارتکاری ہم کریرہ، ہرا جنگ ہم کریرہ، ہرا تران نا گپ مسکہ، خان بسکہ پاریکہ بابا ببو ہیت کینہ تو خان تو بسرو ہیت کریرہ، انگریز تو ہیت کتوسہ، انگریز ءِ منتوسہ، تاکہ ننا پاکستان جوڑ مریکک۔ تو دا درمیان نن اسکول خوانتونہ سنگت، دا درمیان ننا اسکول آتے زیہا مچا قبضہ بلوچیت نا اسک، انگریز نا و بلوچیت نا اسک۔ پاکستان جوڑ مس، اوکا پد ننا داتا زیہا قبضہ پاکستان نا بلوچیت نا اسک۔ امر انگریز پارے ہنا کہ بھئی ایسکان ای براہوئی تے موچڑنگ تتنوس، طاقت it control کتنوس تو کہ ارے پاکستان ٹی دا اوار مفسہ۔ تو نی ہرک تو پاکستان ہم نن تو دا ناروائی ءِ کرینہ۔ تو پاکستان نا ناروائی نا وجہ عوام افک، دا سرداک ءُ نا۔ حالانکہ سردار تے ہرا وخت آ کہ پاکستان جوڑ مس، ملک ئنا حالت بدلنگا، تو سردار تے لازم ئس کہ دا براہوئی تے کل ءِ شیف ایسرہ۔ مگر نن شیف کہ ارے پاکستان 47 اٹ جوڑ مریک، مسہ سال مریک تہ 50، 8 سال نن گورنمنٹ آف پاکستان نا ملٹری تو جنگ کرینک۔ نن تینا حق کہ جنگ کرینک، ہندن ناحق جنگ کتنہ۔ ملٹری نا نن تو جنگ کہ ارے بیکار اسک، ملٹری نن تو جنگ کروئی الو، ملٹری عوامی اصلاحات کروئی اسک، مگر دا شوم انگا ہرا سرداک اسرک، خاص وڑ ہرا دا بلوچیت والا کہ ارے ننا گنگڑ لخ ٹی لگوک اسک بلوچ رجمنٹ والا، تو نن ہرنہ کہ اوکا پد براہوئیک ہراتا دڑنگار تو اگر نوروز خان ءِ دا طاقت تننگتو تو دودا خان نا طاقت انجوائے کرے، ہمو معاہدہ نا مطابق ہرا پاکستان کرے تو سراوان نا نواب ءِ ہمو پاور تننگا، دادے دا بغیر الیکشن آن ننا پتہ، دا الیکشن دا گنوکی اٹ بسن نن۔ نئے تو پاور سرکار تس نا۔ تو بھئی دا سراوان جھالاوان آ the power ءِ تینا استعمال کبو تہ۔ گورنر نا پاور دافتے تروک اسک سراوان جھالاوان ءِ۔ تو بہرحال مقصد پاننگ نا دادے کہ ننا دا عوام کہ داخہ وخت آن مت میار پاپہ درور اسہ پارسے درو نم ہراڑے اسرے، داسہ نم نتکو آن با، نن نتکو آن با متنو، نن جنگ کرینن کنا خواجہ۔ نن جنگ نا حالت ٹی نی کنے پاننگ کننگ کپیسہ، نی خننگ پیسہ۔ ای تو موچڑی توسن، نی کنے داڑے ڈغار آ پٹسا و خنسہ کرے۔ تو لہذا دا الزام ننا زی آ غلط ءِ کہ نن براہوئی براہوئی داسہ کہ نن ہمے ٹائم ہم براہوئی براہوئی کہ دا انت نا جنگ اس اسک ہرا دا انگریز تو داخسو بھلو جنگ اس الا، دا اوغان تو بھلا جنگ اس الا، دا نوری نصیر خان تو کہ ارے جاگہ سے استاد ہنانے براہوئی لکھانے تہ، جاگہ سے آ کہ ارے ہمو بلوچ لکھانے تہ، ہراڑے نن جوانو کاریم کرینن، ہموڑے ننے کہ ارے تہ دا بلوچ لکھانے، ہراڑے نن گند کرین، اوڑے ننے براہوئی لکھانے۔ دا شکر الحمدللہ جدگال تو ہرا جنگ ءِ لکھک تہ براہو جدگال جنگ اول، براہو جدگال جنگ دوم، براہو اولیکو صفحہ ٹی ءِ تہ۔ دا مسٹمیکو تقریر، ارٹمیکو باب ٹی ءِ تہ۔ براہو جدگال جنگ۔ دا دادے خبر ءِ نا، دا تاریخ آن ہنداخہ واقف ءِ کہ براہوئی تا شارٹ فارم براہو ءِ۔ تو لہذا پاننگ نا مقصد دادے عاقب جان، ننے دا تینا کلہو آتے مونی دروئی ءِ، ننے دا تینا کلہو آتے ورنا تے سر کروئی ءِ۔ نن نہ کس ئنا گلہ ءِ کینہ، نہ کس آن، ہاں، غاو ضرور کینہ، اور گلہ شونی کپنہ۔ اگر اے گلہ ءِ پاسہ، غیبت کپن نن کس ئنا۔ گلہ کننگ نا مقصد دادے، ارا ایلم اسہ زیادہ کیک و گلہ کیک۔ ادا کنے نے آن گلہ ایلم، نی تینے بلوچ پاسہ، دا گلہ ضرور کنے نے آن ارے۔ مگر ای دا غاو کیوہ کہ دا نی تینے ہرا بلوچ پاسہ دا غلط کننگ ٹی اسہ۔ دا نے تو مقدمہ کیوہ، دا نے تو دعویٰ کیوہ کہ نی تینے بلوچ غلط پاسہ، نا بلوچ پاننگ نا وجہ کنا براہوئی قوم ءِ دا نقصان مننگ ءِ، دا کنا نے تو غاو ءِ، غاو ئنا نے دا فیصلہ کروئی ءِ، غاو آ نے عمل کروئی ءِ، دا کنا نے تو غاو ءِ، دا کنا رائٹ ءِ، دا کنا حق ءِ۔ کہ نی براہوئی تینے بلوچ پاننگ ٹی اس نا، ای بلوچ تو خوش ان نا، کنا بلوچ نا تین تو جنگی اف نا کہ بلوچ بلوچ ءِ تو اللہ اودے نصیب کے نا، اونا حق ءِ نا۔ نی ہرا تینے پاسہ دا غلط پاسہ، اگہ نی تینا ذات ءِ پاسہ ہم غلط پاسہ، دن پاپک بھئی ای کنا مرضی، نا مرضی اف داڑے۔ دا قرآن نا فتویٰ ءِ کہ بس دا قبائل آتے نن تعارف کے تسن، نی تینا تعارف ءِ بدل کننگ کپیسہ، نی کنا حصہ اس، نی کنا بھلا اسک۔ ہندن کہ ارے ہرا تینا انتے بدل کرے، اوڑانا خدا نا لعنت ءِ۔ ای امر نی الیوہ کہ نی ابھی لعنت تولوک مرے، نا مچا کہ ارے قبیلہ غا انتکہ لعنت برے نا خاطران، دا مچا قوم براہوئی انتکہ لعنت برے۔ لہذا دا النگ مننگ کننگ کپک۔ ہندا غاو ءِ، ہندا گلہ ءِ، ہندا گلہ، ہندا غاو اگہ سدھا مفک گڑا جنگ مریکک۔ ہیت اسہ سدھا ءُ۔ غاو ئنا مقدمہ ننا فیصلہ مرے۔ تولک نن تو ڈیبیٹ کر، ہیت کرک۔ نی ہرا سیاسی شعور ءِ تخسہ، او بے شعوری ءِ۔ نن تو تولک ہیت کرک کہ نی امر دا ہیت ٹی درست اسک۔ نی دا انگریز نا نعرہ امر ہرفسہ۔ انگریز تو ننے پولرائز کرے نا۔ انگریز اسہ پوسکنو اتحاد اس ایسک کہ بھئی تاکہ دا براہوئی تان پین اسہ گونش اس پیش تمے۔ پین، مطلب داخہ نما دماغ کاریم کپک، برٹش بلوچستان جوڑ کرے تاکہ نمے جاگہ اس مرے۔ ایہن بھئی نی پاس بھئی دا براہوئی تا حکومت ءِ، براہوئی تا انتے دا ملک ءِ خراسان، دا کل اونا ماتحت صوبہ غاکو، تو نن بغاوت کین تو ہرانگ کانک۔ تو ہندا بغاوت ءِ جاگہ تننگ کہ دا کمینہ جان جیکب بنیاد ءِ شاغا۔ ننا جند ئنا خان نا حویلی والا ہرا شہر ئسک، خان گڑھ، اودے بدلفے جیکب آباد کرے۔ دادے دانا کیپٹل جوڑ کرے۔ شکارپور نیوٹرل ءُ شہر ئس ئس۔ شکارپور نہ خراسان نا ئسک، نہ سندھ نا ئس۔ دا نیوٹرل ئس، دا شکارگار ئسکہ۔ تو داسہ نن ہُرنہ کہ داڑے نی سبی آ قبضہ کیک، کچھی نا علاقہ تا قبضہ کیک، داڑے ہمو باغی تے، ہمو شیطان تے ہتیک مچ کیکک۔ او داڑے بلوچی حکومت نا بنیاد ءِ شاغکک۔ دنا خلاف، قلات نا خلاف، تاکہ بھئی اخس کہ قلات نا باغی ءُ، اخس کہ ٹغلینگوکو قوم ءُ، انتے باروزئی تو مالان دا تو اوار ءِ نا، مگر اوغان نا پن اوار تما۔ اگر نی قلات نا خلاف براہوئی نا پن اوار تماس، ننے ہچو ارمان سلو کہ چلو بھئی دا براہوئی خان آف قلات نا خلاف ءُ، او کہ ارے دا حکومت ٹی اوار تما، بھلی او حکومت کہ ارے برٹش بلوچستان مسکہ، او نی کتوسک۔ ہرا بلوچ ریئل ءُ اسرک، اوک ہمپیر بسرک، کنسنٹریٹ کرے، چاہے سندھ نا اسر، چاہے کچھی نا اسر، چاہے ملتان نا اسر، دا کل اوار تمارک خان آف قلات نا خلاف، براہوئی تا خلاف جدوجہد کرے، برٹش بلوچستان جوڑ کریر، آرمی جوڑ کرے، بلوچ رجمنٹ۔ نی ہرا شوق ٹی اوار تماسٹ تہ۔ نی امر قلات نا تہٹی انجمن بلوچ نا وجود ءِ تخنگ کننگ کیسہ؟ بھئی، ٹھیک ہے، برٹش بلوچستان نا اسکہ نا کمیٹی گڈی یلک، داڑے انت کہ بسک۔ انت ضرورت اس مکسی نا باوہ نا اسک دا قلات کہ دا انت شرارت شروع کرے۔ مگر او تو اوار ہرا نم اوار تمارے، ہرا سیاسی پارٹی ءِ نم جوڑ کریرے، اوتے نمے دا اندازہ الو کہ نن انگریز ءِ خوش کننگ کہ the party ءِ جوڑ کینہ۔ The party نا جوڑ کننگ اسکا بھی صحیح ءِ، بٹ ٹھیک ہے، بلوچستان نا پنا پارٹی اسک نا، مگر براہوئی تے بلوچ پاننگ یا ایلو قوم تے دا پاننگ نم بلوچ ارے۔ داسہ تو نم پارے بھئی لاسیک بھی بلوچ ءُ، سید آک بھی بلوچ ءُ، براہوئیک بھی بلوچ ءُ، اوغان بھی بلوچ ءُ۔ ہنداخہ نما دماغ خراب مسنہ، آخر نم پارے کہ بھئی دادا آدم بھی بلوچ اسے، اللہ بھی بلوچ اسے۔ دا بے حیائی نما کتاب آتیٹی لکھوکو۔ بڑا بے غیرتی، بے شرم نا حد دادے کہ نم نبی تے کہ ارے بلوچ جوڑ کرے تسرے۔ دھنو دروغ، منہ دروغ نا کوئی لٹک اس مریکک کہ بھئی نن کہ ارے امام آتے کہ ارے انت کرینک، دا کمک کرین، ہمو خاطران حجاج بن یوسف ننے کشا۔ یار حجاج بن یوسف نا ہرا ٹائم ءِ او 1650 آن، 1631 آن 1661 ءِ۔ مطلب 61 ٹی او فوت کیکک۔ او نوری نصیر خان تینا کتاب ٹی درج کیکک کہ جناب عالی کہ ارے میرو عمر قلات آ قبضہ کے، قلات سیوی نا ئس۔ اینو سیوی سبی ءِ پارہ۔ دنو لعنت، دنو پھٹ۔ قلات ہچ اس افک۔ بیرہ براہوئیک اودے یخ ئنا خاطر آن، مش ئنا خاطر آن تینا اسٹیشن کریرک، اوڑے کرے تینا نغاڑ آن چینج کرے توسرک۔ مشک مچ، نغاڑ مچ پٹ ئسے آ ئسک، اے مش تا ئسک۔ لہذا اودے او نن ہرنہ تینا جوڑ کیرہ تہ یار۔ تو نی پاسہ کہ بھئی میرو کہ ارے جغدال آتا خلاف طاقت ہلنگ کے کہ ارے دنا کمک ءِ ہلکنے ہلاکو نا۔ یعنی دا ہرا ٹائم ءِ 1500 گڑاسے، 1515 یا 1520، دا ہمو ٹائم ءِ۔ اینگان ہلاکو نا ہرا ٹائم ءِ 1220 ٹی ختم مریک کائک۔ یار ہراڑے دا 15، ہراڑے دا 12، ہاں؟ 13، 14، 15، 300 سال نا فرق ءِ ہلاکو ٹی او قلات ٹی براہوئی تا حکومت نا۔ یار دنو بدمعاشی، دنو تاریخ تو ویساگاتے۔ داسہ چلو 15 صدی ٹی، 15 صدی آخا، 1530 ٹی، 1530 ٹی دا 16 صدی پاننگک۔ ہرا 15 مونی مس تو 16 مریک نا، تو 15 نا زی آ ٹو ہرا، تو نن ہُرنہ کہ قلات نا وجود ءِ تخک براہوئی بقول دانا یار ئنا کہ 1530 ٹی، ہاں، 15 سی ٹی، 15 سی ٹی برائے۔ او امبل ہرا داڑا برے قبضو کیکک، 1568 ٹی ہمو بندغ کھئک ہرا داڑا قبضہ کرے، ارا سال داڑا حکومت کرے، تو بھئی اونا کھینگ نا ارا سال ءِ پدی کنے 1566۔ 15 کہ ارے 65 بھلا داٹی دا قبضہ کرے، ارا سال مس گڑا اوکا پد کہ ارے کس کاکہ۔ حالانکہ دادے اودے قلات آ سر کیکک، چاکر خان نا باوہ ءِ شیخ رند ءِ۔ داکا دے قلات انت ٹی کچھی ٹی سر کیک تہ، کچھی آ حکومت کیک، کچھی ءِ پھلک۔ چلو نن اونا ہرنہ۔ داسہ ولدا بھی دا 1568 ٹی دا بندغ فوت کرینے ہرا قلات آ قبضہ کرینے۔ مگر جناب عالی دادے حجاج بن یوسف 1661 ٹی فوت ءِ۔ بھلا ہراتم کہ کیتہ بھلا 30 سال نا عمر ٹی کرے تہ۔ ٹھیک ہے؟ تو ولدا بھی 1630 مسک۔ تو 1630 او قلات آ حملہ کیک خواجہ شیخ صاحب، او ارے 15 ٹی۔ منہ داسکا صدی اس مہالو۔ رند داڑے برے قلات آ قبضہ کیک، صدی اس مہالو کہ ارے دا انت بسرک۔ داسہ ننا ہرا سنگت آک ہرا تاریخ نا دا ڈھاروئے تپسہ، او امر کیرہ، او پارہ کہ بھئی دا رند کہ ارے اسٹی داڑے حملہ کتنے۔ دا رند والا مچا افسانہ سے کنا خواجہ او نفک۔ نی دانا چکر ٹی بفہ، دانا نی چکر ٹی بریسہ تو دا ہیت سجو مچا غلط مریکک۔ دا مچا سسٹم غلط مریکک۔ ہرا اصل تاریخ ءِ داڑے بننگ نا، جلال خان پارہ تہ داڑے بننگ نا، او 1400 والا ہرا سن ءِ ہموٹی بریکک۔ اونا آخری دور ءِ 1400 نا، 1500 نا مچہ مالو ءِ، او بریک داڑے بھلو وخت اس تولک۔ او ننا براہوئی نا ہمو حکومت مالو آن قائم ءِ۔ اونا چارمیکو، پنچمیکو کہ ارے، کائکک بادشاہ عمر مریکک۔ او دا نغاڑ نا حکومت ءِ، نغاڑ نا حکومت نا کنٹینیوٹی ءِ۔ دا کمبراڑی نا ہرا، کمبراڑی ہرا حکومت ملک، کمبراڑی آن ولدا میرواڑی بریک، دا ہمو سلسلہ ءِ۔ دا تینا جاگہ نغاڑ آ تولوک ءِ۔ فرسٹ عمل اوفتا کہ ارے ہرا ننے نظر بریکک تو او داکا ہرافتا تینا شفٹ کیرہ قلات آ کارہ۔ تو لہذا دا حملہ نا ہرا تاریخ ءِ، ہرا حملہ نا قبضہ ءِ، او بالکل کریکٹ ءِ۔ انتئے کہ داتے داکا ہرفنگا دننگا انتا کچھی آ، او کچھی آن بسر گڑا حملہ کریر نا۔ تو داتا تعلق کچھی آ بننگ آن پد کہ ارے چھٹوا تے تو مس، ایلو قوم آن مسک۔ انتئے چھٹوا کچھی ٹی بھی رہارہ، اوکا ساز باز کریر، اوکا کل دا بلوچ آک اسٹ مسرک۔ ہراتے انتئے دا عربی نسل ءُ نا، اے تو فارسی نسل ءُ۔ مکران، خاران، رخشان کرے، دا بنیادی وڑ فارسی نسل ءُ، دا عربی نسل اس ئسک۔ دا گڑا ہندا مخلوق تو انت کیرہ، گڑا دا قلات آ حملہ کرے۔ لہذا قلات آ حملہ کننگ نا سیریز بالکل یکہ ءِ، داتا سیریز بالکل یکہ ءِ۔ نن صرف دا ثابت کرین کہ دا دروغ ئنا ہرا ہسٹری ءِ زبردستی جوڑ کننگا، زبردستی دافتے ہمو ٹائم تو فٹ کننگا، زبردستی براہوئی تے کوہ البرز کہ ارے، البرز اسہ صوبہ سے نا پن ءِ۔ او البرز نا کہ ارے، ہرا مش ءِ اودے پارہ کوہ البرز، البرز، ارے کوہ البرز۔ او چوٹی سے اودے پارہ، دا بھلو مش اسے، بھلو رینج اسے۔ ارا مسہ ملک آن کہ ارے دا گدرینگک، بیرہ ایران ٹی افک۔ اے کنڈ تا یکہ ءِ، دا کنڈ تا یکہ ءِ۔ تو سمجھ ئنا شعور نا گپ اسے بہرحال۔ تو مقصد پاننگ نا دادے کہ بھئی، وقت و حالات دا پائے کہ نم تینا تاریخ ءِ سرپند مبو، نم تینا تاریخ نا اہمیت ءِ سرپند مبو، نم تینا قوم ءِ سرپند مرو، قوم نا اہمیت ءِ سرپند مرو، نم تینا دوی ءِ سرپند مرو کہ ام اللسان نما دوی، دوی نا اہمیت ءِ سرپند مبو۔ دا کل سرپند مننگ آن پد گڑا نمے خبر تمو کہ دا اینو نا سیاست نا ویلو ٹکاس افک۔ اینو نا دا سرداری نظام ہرا ننا the system ءِ بگاڑنگ نا کوشش کیک، داتا ویلو ہچڑاس افک۔ نن عیدی کننگ کینہ دا سردار تے کل ءِ، دا براہوئی نا پن ءِ کین۔ ہمے کہ حضرت ابراہیم عیدی کیک دا گھٹور ءِ، تا بیسیکلی او تا بندغ اسے عیدی کرے کنے، اسہ مقصد اس اللہ نا حکم مسک۔ داسہ داخسیاں بھلا قوم ءِ کہ اگر ننے عیدی کروئی تما تو جناب عالی عوام دا کہ تیار ءِ کہ اسہ وار سردار تے، سردار تینے ہم گڈانو نا، تینے کسفنو، مش تہ کتنو نا۔ اگہ نی پٹ ہسٹری ءِ مستا، اگہ تینے داخہ وخت خلکنو تو اسہ وار اس اگہ براہوئی قوم ءِ قربان ایترہ، نن دا قربانی ءِ پاپنہ کہ گھٹور والا، نن پانہ حضرت ابراہیم والا قربانی ءِ، تاکہ گھٹور نا جاگہ آ نم قومی اتحاد جوڑ کبو۔ دا قومی اتحاد کرے اسہ قسم اسے نا قربانی سے کہ نم تینا ذاتی انا ءِ الیبو۔ دا انا شیطانی ءِ، نم انسان اورے، پیہنو براہوئی اورے۔ اللہ نا درگاہ ٹی نمے نمے پگہ دے کھوئی ءِ۔ دا لخ جھکی جوان افک۔ دا سرداری نا طاقت دا براہوئی قوم ئنا نے تروک ءِ۔ نا شخصی افک۔ پیدا مننگ تو نی بھلو ہچ اس یا نہار اس یا خرماس افیس، یا نی خلغاس یا شیر اس افیس۔ دا خلغا شیر کروکا طاقت نے براہوئی تسنے۔ دا براہوئی عوام ءِ ہرا نن شعور تننگ ٹی اُن، دا براہوئی عوام ءِ ہرا دا شعور بننگ ٹی ءِ، یقین چا کہ دا شعور ءِ نی برائے مہربانی تینکہ کیش کرک، نہ کہ دا شعور ءِ براہوئی نا خلاف کیش کرک، نہ کہ دا شعور آن پد نی براہوئی نا مون ٹی بریسک۔ تو لہذا وخت ئنا ڈھارو، وخت ئنا ضرورت دادے کہ نن کل براہوئیک، چاہے عوام، چاہے سردار، چاہے آفیسر، چاہے پیر، چاہے بزرگ، یا چنکا یا بھلا، دا نیاڑیک، دا ننا لمہ غاک، دا ننا جیجاک، نن کل اسہ پیج آ برے، ننا اسہ پیغام اس مرے۔ گڑا نن کہ ارے مونی کہ کامیاب مرون، نن تینا حصہ ءِ خواہنگ نا ضرورت اف، ننا حصہ ءِ تروکاک تینٹ ایترک۔ اومیت ارے کہ ننا دا ہیتاک، دا ننا جذبات، دا ننا سچائی، دا براہوئی قوم کہ ایلمی، دا نم کل کہ ایلمی کہ ارے برقرار مرو۔ ننا دا جذبات آک کس ئنا خلاف افس، کس ئنا ذات ئنا خلاف افسک، کس ئنا پیسہ نا خلاف افس، کس ئنا اسٹیٹس نا خلاف افسک۔ نن کس ئنا خلاف افن۔ نن بیرہ براہوئی نا تشخص نا بحالی ءِ خواہنہ۔ ہرا مہرگڑھ نا وخت اس، ہرا مونجو دڑو نا وخت اس، ہرا نغاڑ نا وخت اس، خدا چاہے اینو نغاڑ والا وخت ولدا بسنے۔ اینو آن اندازاً 1800 سالو یا 2000 سال دا درمیان والا حصہ ءِ، ہرا وخت آ ننی آ منہ اگہ پدی ہرنہ تو زیادہ آن زیادہ 1700 سالو، ہاں، مونی ہرنہ تو 2000 سالو۔ تو نن تو بدھاک، متحدہ بدھاک، ہراتا فوج ٹی ہر قوم اوار اسک۔ ملک گیری کے ہندا بلوچ آک بھی اوار تما ہیتو تہ۔ دا تہ بھلو نن کہ اسہ مصیبت اسے۔ انتاک دا، معاف کرے، انتاک دا سندھیک ہرا اسرک، دا اوار تمار ہیتو تہ۔ ملک گیری ٹی اگر نن دا تو ہرنہ تو دا تو اوغانک اوار تمارک۔ تو دا ہرا لشکر ءِ، ہراتے اینو نا ہرا قدیم ہرا سندھ ئنا مخلوق ءِ، اوفک او انتئے کہ اوتا کچی کہ ارے، اوٹی ہرا عوام تولوک اسک، او بنیادی وڑ سندھی اسرک۔ او 2000 سال مالو نن ہرنہ تو پنجاب نا ہرا دا ڈیہک ئسر، دا او کل ئسرک۔ تو دا افغان نا ہرا قدیم انگا قوم آک او دا اوار تمرہ۔ تو دا ننا زی ہراتم حملہ کریر، نن اوتا مون آ ہچڑا افن نا۔ براہوئی تا انت حیثیت ئس او ٹائما جنگ ئنا لحاظ آ، شعور نا لحاظ آ براہوئی مونی ئس، تولنگ بش مننگ واپار نا لحاظ آ براہوئی مونی ئسک۔ مگر دا جنگ کہ ارے قوم آک ہرا اریرک، انتئے آریا تا اسہ بھلو پاور اس جوڑ مسنہ، دا ہندو مت ہرا جوڑ مسنہ، نن اینو اودے بخال پانہ، دا دن بخال الوسک۔ دا اشوکا نا بھلو ہسٹری سے۔ و تاریخ اشوکا نا فلم ہسٹری ءِ، دا بھلو قوت اس ئسک۔ تو دا ہمو اشوکا والا دور ءِ نا، ہرا دور ٹی کرے دا مچا علاقہ تے کل او قبضہ کیرہ۔ تو نن داڑے براہوئی کل متفق مسنہ۔ نن دا ہرا جھالاوان آن ہرا کہ انت نال آن شروع مرینہ، دانگی شیفی، دا کل نن اوار مسنک۔ نن ہر اسہ اسٹیشن آ جنگ کرسا، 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 ہرا پیرغاک ئسر، ہرا مائیک ئسرک، ننا نیاڑیک ئسرک، او کل ءِ نن نغاڑ آ مچ کرینک۔ ہمون اوار ہرا قلات ننکہ اہمیت تخک نا، قلات ننکہ او دا ہیت ءِ نمے بنفیوک کہ نم اسہ شہر اسے اونا پن ءِ، داسہ نم سرچ کبو تہ شہر روغان۔ شہر روغان اسہ تلار اسے، اونا کیرغان دیر ارے۔ شہر روغان اول اول ہرا وخت آ اوتا مون آ اول ننے آ مسک تو نن تینا نیاڑی تے کل ءِ شہر روغان نا ہمو کھوم آتیٹی، ہمو غار آتیٹی درے تولفنک۔ اور نن ہرا جنگ ءِ کرینک نال اٹی نا، نال آن نن داتے مدانہ مدانہ گدر نا کنڈا، ہندا کنڈا زی اٹ ہتنک، دا مش تا دتون تہ، تو تاکہ او ننا رند اٹ بریر نا۔ او ننا رند اٹ بسر تہ داڑے اسہ بھلو ننا اسہ عوام اس کہ ہرا زالبول آک اسر، پیرنگ آک اسرک، ننا مال اسک، نن دا کل ءِ ہندا کھوم آتیٹی، ہندا غار آتیٹی انت کرین۔ گڑا ہموڑے دڑنگارہ، کہ ارے، انتے اوڑے بیرہ نن بیرہ تینا ہیٹ تے الانک۔ ہیٹ آن ہرا بھلا ساہدار ئس، اوتے نن تین تو اوار ایسرک دانگی آ نغاڑ نا کنڈا۔ گڑا ننا نا زالبول، کنا ننا چوچہ غاک، کنا ننا پیرنگ آک ہموڑے تینے ڈھکارک ہمو علاقہ ٹی، او اوکا پد کرے نن دامون بسرک۔ تو دا ہرا علاقہ ننا پدان ہرا علاقہ ءِ، ہرادے نن اینو انت پانہ دا وڈ والا مخلوق کہ ارے، او بزنجو والا مچا نال والا علاقہ ءِ، تقریباً ہندن خضدار اسکا ہرا ارے، او علاقہ مچا ہموڑے تا ڈکا، ہراکہ اوکا پد نا علاقہ شروع مریک، اللہ نے نیکی ایتے، باغبان آن ہلیس تہ کہ نن دا کل انتئے کہ اسہ جنگ اس مسکہ دے ٹک آن، ہندا کیرت نا زیہا کوئی براہوئی نا زیہا کچھی آن مسکہ جنگ، اوڑے ہم براہوئی جنگ تسرہ۔ تو براہوئی نن کل گڑا نا مش تا زیہا ہنانک، ہرا کوئی براہوئی نا مشکو، دا ہربوئی والا مشکو، اللہ تا جام ٹی دا نیاڑی تے مدانہ مدانہ بیش تا درین دا مخلوق نا، مگر نن ہڑتوما مازا مش اور پٹ ئنا درمیان دا جنگ ءِ کرینہ۔ گڑا ننا ہرا وخت آخری بھلا جنگ لگا تو نن دا قلات ءِ انتکہ سلیکٹ کرینک، دا پدان تینا قلعہ کننگ کے۔ تو او ٹائما نغاڑ آن دا زالبول آتے کلے کشنگا، چنا تے کلے کشنگا۔ انتئے کہ قلات نا دے کلنگ آن ہم مشکو، دے ٹک آن ہم مشکو، تو بھلو بھلو کہ ارے رکاوٹ اسک۔ گڑا دا عوام مچا کہ ارے ہرا جنگ کننگ کتوکہ، چوچہ غاک، پیرنگ آک، زالبول آک، نن دا کل ءِ کرے قلات آ راہی کرین، ہموڑے ڈکان دافتے۔ گڑا نن آخری بھلا جنگ ءِ نغاڑ آ کرین، او دا واحد جنگ اسک ہراٹی براہوئی قلعہ ٹی جنگ کتو۔ انتئے کہ نن نال ئنا ہرا قلعہ غاک اسر، پنچ شش نال ئنا قلعہ چنکو بھلو اسرک، اوڑے نن قلعہ غاتیٹی جنگ کرینک۔ لازمی ہیت اسے قلعہ غاتیٹی جنگ کننگ کہ او ننا خڑکا بسرہ، چارمہ کنڈ توسرہ، ننا ارغ ءِ دیر ءِ بند کریرہ۔ تو او ناکامی آن نن سبق ہیل کریسنک۔ گڑا نن تینا ہندا مال مڈی ہرا ننا اسک تو ہرا وخت نن دا قلعہ ءِ یلہ کرینک تو ظاہر اسے ننا دا قلعہ ءِ پڑارک۔ دا نی ہُرس داخہ دمب آک تباہ ءُ نا، دا کل ءِ دمب آتے تباہ کروکا ہندا بدھاکو۔ دا ننا بدھ ئنا جنگ ءِ۔ تو ننا دا مچا تاریخ نا ہرا آثار آک تباہ برباد نمے نظر بریرہ، دا ہمو بھلا جنگ ءِ۔ دانا ذکر ءِ کس اس کپک۔ انتئے تاریخ نا شوق اف کس نا، تاریخ آن واقف اف، ہرا نمے اول موقع ملا نم براہوئی تے بلوچ کے تو پٹورے ترانگن داسہ۔ نم تے تینا ہسٹری ختم کرے لارے نا، داتے نن پشخوانڈ داسہ پٹانو۔ گڑا براہوئیک مون آ وار ہرا نغاڑ نا قلعہ ءِ اودے یلہ کیرہ، تاکہ دا قلعہ ننا کہ ارے بچوک مرے۔ بہرحال مخلوق دا کل قلات آ ہناسک، نن گڑا ڈغار آ بنہ جنگ کینہ۔ گڑا براہوئی تے خبر ئسک کہ بھئی داسہ نن دا کل نرینہ کھون، اوکا پد کہ ارے ننا دا بریر گڑاسے آ قبضہ کیرک۔ گڑا الحمدللہ براہوئیک بھلو جنگ اس کریرک۔ ہنداخہ براہوئیک جنگ کرے، ہنداخہ براہوئی جنگ کرے، ہنداخہ براہوئی جنگ، انتئے براہوئیک تو ہندا ئسر، اوتے کمک تو پین الو نا۔ ننے آسرا الو کہ بھئی سندھی قوم مالو آن، سندھی قوم تو مالو آن بدھ ئسک، بدھ ٹی کنورٹ مروک ئسک، اوغان مالو بدھ ٹی کنورٹ مروک ئسک۔ ایران ننا ہنداخہ مر ئس ننے آن، خود ایران نا بارڈر اسکا دا تولوک ئسرہ۔ اول تو ایران نا بارڈر آ ہی دا نن کمزور مسن نا۔ ہرا اگر نم نال ہُرے تو نال مونی تو گڑا کائک، مون کہ ارے اونا دے کلنگ تو ایران ءِ نا۔ بہرحال افغانستان نا کنڈان تو دا بروک ئسر دشمن، گڑا براہوئی تینا ہمت کیکک۔ ہرا وخت آ کہ بدھا تے دا خبر تما کہ بھئی دا مخلوق بیرہ جنگ کننگ ٹی ءُ، او اندازہ خلکو داتا پچاتا، داتا تولنگ آن، داکا بش مننگ آن کہ داڑے ننے ہچو زر اس کہ ارے دو بفرو۔ بہرحال پدان دافتے ہرا رسد ئسک بدھا تے، او رسد دن ختم مسک کہ بدھاک تینا سیاسی قوت ءِ، فوجی قوت ءِ کہ ارے، چائنا غان کہ ارے، تائیوان اور ہمو ملک آک ہرا ئسرک، ہمو کنڈا درے تہ، تو دا بدھا تے رسد متو، گڑا براہوئیک دا بدھا تے دودیفرک۔ دا بدھاک ہموکا نرسا، نرسا، نرسا نن داتے تقریباً افغانستان نا ہرا حدود آک ننا ئسرک، ہرا نن پانہ دا بڑیچ والا، سرلٹ والا علاقہ، دا بڑیچ والا ننا علاقہ، دا ہرا ننا ارا یا مسہ صوبہ ئسرک، دا حد آتے اسکا براہوئیک کہ ارے داتے کشارک۔ او ہندانا فائدہ ایران ءِ ملا کہ ایران نا کنڈا او عربستان ءِ ملا، او وخت ئنا ہرا عربستان ئسک تو ظاہر ہیت اسے، او وخت آ اسلام تو الوک، مگر اسلام نا مالو نا ہرا دور ئسک، تقریباً عیسائی والا دور ءِ، عیسائی نا آغاز ءِ۔ آغاز آ تہ منہ سال پد گڈ ہندا دور ءِ۔ تو دا مخلوق کہ ارے، الحمدللہ۔ گڑا براہوئیک ہرا شہر ءِ کہ ارے روغان ہرا اسک، ہموڑے ہنارہ چناتے کشار۔ براہوئی قلات نا مخلوق ءِ پدی ئسرہ۔ گڑا براہوئی تے احساس مسک کہ نن نغاڑ آن بہتر ءِ کہ تینا ہرا انتے گادی ءِ ہرادے پارہ، ہرا ننا تخت ءِ ہرادے میری نن پانہ براہوئیک، تو میری ءِ کہ ارے قلات آ شفٹ کنک، گڑا قلات آ میری شفٹ ہمو بنیاد آ مریکہ۔ گڑا براہوئی تے۔